أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تروا أن الله سخر لكم ما في السماوات وما في الأرض وأسبع عليكم نعمه ظاهرة وباطنة ومن الناس من جادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير. سورة لقمان نل سائتنا ویلشی مکی سورت تے مکی والو تے لقمان علی لقمان واقعہ پیش کولا شکر لقمان تاسو پیجنے او مشہور صغیر ناغم اخبر اولاد تا اخبر دیتا تو توحید بیان کرے ہیں تاسو ولی شیر کرے مکی والو اواکی اوکلا اخبر دیتا اخلاق خول پدے کے خبر و پوخ کم تکبر مکو اطلو پوخ کم تکبر مکو اخلاقی و تخولی اس عام بیان شروع کی. علم ترو آیتا تاز سوچ نے کرے ان اللہ یقین یواز اللہ غزات سخر لکم جس تاز پا خدمت کے لگو لدی ما فی السماوات آغا سوچ پاس مانو کی لی وما فی الارض آغا سوچ پاس مکہ کی لی واسبا علیکم نعمہ پورا کڑی دی پتا سبان دیکھ پل نعمتنا ظاہرتا و باطنا سخکار نعمتنا دیو سپتا ومن الناس باز دخل کنا منا غدی یجادلو چجگڑکی فی اللہ دا اللہ فبارکی بغیر علم بغیر دلیل عقلی نام دلیل عقلی و سر نشتا او جنگ پی آگا ور طرف ہے آور کو لوگ کا چلے گا یا دو پوزی ولا هدن بغیر علم بغیر دلیل عقلی نام ولا هدن بغیر دا ہدایت نام ولا کتاب منیر و بغیر کتاب رانا کو ان کی نام وَإِذَا قِيلَ لَهُمْ هَرْ كَلَجُوا الْشِدِيْتَا اے مکی والو تو ویلشی اتبعو ما روان شے پائی کتاب پسے انزل اللہ چے اللہ نازل کردین قرآن پسے روان شے قالو دیوائیننا بل نتبعو بلکہ من روانیو ما پاغی پسے وجدنا علیہ چمم باغی منتلی دی آبانا اخفل مشران اخفل مشر پسی منگزو من قرآن پسی نزو اللہ وی اولو کان شیطانو آیا دی بلاغی تابداری کی اگر چی وہ شیطان یدورو ہم چی بللی اغی دی مشران الہ عذاب السعیر عذاب دور لمبو والو تام نبی آم اغی پسی سے نا ومن یسلم وجہہو الاللہ چاچے تابع کو خفل ذات دا اللہ دا پرام وہو موسن انحال دا جرے سان کو ان کی فقد استم سکائی کنن دکلکون ولا بالعروت الوسقا مضبوط رسے ویلاللہ وازی اللہ تعاقبت الامور انجام دا تولو کرنے ومن کفرو چاچے انکارو کو کفرو کو بھائی صاحب کے سورت لقمان فلا یحزن کا او عرب والے دوڑے بھی سورت لے جی نا والا دل دکھے امان یوس امان کفر چاچو کفروں کو انکار کی فلا یحزن کا کفرہو نئے نبی تاز غم جن کی کفر کو اللہ غو والکار بکی ہلینا مرجعہم یوازی ممتان دی واپسی گا مالا بواپس رزی فننبیوہم نمون بری خبر کو بما عملو پاغی ملن چلی کول ان اللہ علیم بزات صدور اکن اللہ علم دے خبر دے پرازن رسینو ردی سنو کسی بھی کفر دے اللہ وزت خبر یم
اس دنیا کے نو متعہم قلیلاً مزے اور پوری لگی مدا دنیا کے کافر بخور افر اس کی تم منستر رہم یا مجبور کلیل عذاب غلیظ و سخت عذاب تام التے انجام خنوے وَلَئِن سَأَلْتَهُمْ کچرے تدبین تپوس کے من خلق السماوات والارض چا پیدا کری اسمان و ازمکا لیقولن اللہ خام خادم کے مشرک بوائی چے اللہ پیدا کری دین قل الحمد للہ ویٹول دخدائی توب صفتنا و کارنا را خدا اللہ دین ازمکا اسمان دا اللہ پیدا کری نور کارنا دخدائی توب اغتی نول دازو شرکوے بل اکثرهم لا یعلمون بلکہ دیر دینا نکوئی گین چی خالق اومنی و توحید اومنی دیر ناپوئی خلق دے للہ یوازد اللہ پہ اختیار کری ما فی السماوات اغسر چپا اسمانو کری والارض و پزمک کری ان اللہ یکن اللہ هو الغنی الحمید اغا بے عجت دے اس پہل شویدے تکر اغا عبادت کے اوکا کنے کہ میں کہ وہ آتا تاجت نشتا اوستا حمد سنادا دا غاجت نشتا حمید دے غستا ایل شویدے دا غشانو گورا ولو انما کشری شی اغسو فی الارض چی پزمکہ کی دی من شجرت سونے دا طولی ونی شی اقلام قلمونا قلم جمع دے یمدوہ امدادو کی ددو بریل کلو کے من بعد ہی رست دا ختم دو ددنا مخیوی لو کنا سورۃ الکہف اخر کے دا ٹول وہ دریا گنا دا ٹول وہ نہ قلم نشی دا ختم شی غصہ رب کلمات علم ختم نشی نہ کہ وہ راشی دے دا نہ سبع تو ابحرن وہ دریا گنا ما نفدت خلاص بن نشی کلمات اللہ الا اللہ کلمے دا شکر بتا دانے کے دانے متن مون نکلی شی دا قدرت نو دا تا کہ تنا دا خزانے اتن شی کہ رولے ان اللہ عزیز یکن اللہ ضرور حکیم حکمت والدے دوبارہ پیدائش تاغی اعتراض اور تاغی جواب تادم بلا خلق بلا سن پیدا کر ما خلقکم نبی استاسو پیدا کول ولا باعثکم ون استاسو دوبارہ چوندے کول اللہ کا نفس واحدہ مگر پشان دا پیدائش اور دوبارہ چوندے یو نفس دا اللہ پا قدرت کی یو لوی نفس چا پاسی ٹول باپاسی مثال ورکڑے مثال ان اللہ سمیع یکن اللہ لدن کے دار سو بصیر لدن کے دار سو علم ترایت سوچنے کے سوچو کا کنا یا بپوش بدو بر پیدائش دے خبر کے سوچو کا ان اللہ شیکن اللہ یولج اللیل ننباس اشپا فی النہار فروس کے ویولج النہار ننباس رز اللیل پشپکی گردا کر کے نتانش پیدا کو دے وسخر الشمس والقمر بخفل زان تابیکل دین ورسپوگ میں کل یجری طول پٹکر ظلی طول چلی گی لاجل مسمع ترنیت مقرر پورین وان اللہ یکن اللہ بما تعملون خبیر پاغس چتاسوے کے خبردار دے ذالکا دا بیان دا دے دا پارا دے چتا سو یکینو کہے بے ان اللہ هو الحق چیکن اللہ خاص دا غنا سوال کہو الحق دی دا غی عبادت کہو الحق دی وانما یدعونو یکین آغا چی دیئے بلی من دونی ہی سیوا دا غنا نورو پیرانو بزرگانو تا کبرنو وید دی آواز کین الباطل دا غیت آواز کہو دا غی عبادت کہو دا غینا دعا کہو دا باطل دی دا غلط دی وان اللہ یکن اللہ هو العلی و غفور تبی الکبیر دشان والدے علم ترا آیت سوچنے کے سوچو کا کہنا ان الفلک تجری چیکن کشتے گرزی فی البحر پدریاب کے بنعمت اللہ دا اللہ پنعمت اد اللہ احسان دے لیوریکم دے دا پارا جو خیتا ستا من آیاتی ہی باز نخے خپل قدرت نخے ان فی ذلک لآیات یقینا پدے کے خام خاڈر توحید دلیل ندی لکل صبار دپارا دا ہر ڈیر صبر کون کی دپارا شکور ڈیر شکر گزار دپارا
شکر ادا کی چرب ازمون بزنس دریافت خروان دیں دا پس روان دا پسیلے پاوا او سوک چلی اللہ چلی و اذا غشیهم کل چراگیر کی دی موجن چپے دریافت کزلل پشاند دنگ دنگ غرنو یا پشاند غٹو غٹو ور یا زورا گیرم کی دعو اللہ حاجر بلی اللہ مخلصین له الدین یواز اللہ تعواز کے ان کی صرف آغت ہوئی دیا دیا اخبر پیران بزرگان گیری فلما نجاہم نکلچ اللہ دی بچکی للبر اوچتا طوفان در کی چپی در کی فمنہم باز پدے کشتے والوں کے مقتصد حق ورستین مومن سمشی وما یجحد بے آیاتنا انکار نکی زمان گا آیتنونا داغے نعمتنونا دریاب دا نعمتنا الا کلو خطار مگر ہر دو کا باز کفور نا شکرا سبا کے کافر شی نا اللہ ویدا سخت دو کا مار رے نا شکر رے یا ایوہ الناس یا خلقو اتقو ربکم یرو کے دخل ربنا توحید من شرک پرے رے وخشو یومن یرو کے عذاب دا غرزنا لا یجزی چنبشی دفع کولی والدن یو پلار عن ولدہی دخل اولادنا عذاب بنش در کولی دا ولی ہوئی بیوی من قرآن نمن خپل مور پلار پسیلو اللہ ہو دی اگر پلار دنش اگلا سولی گولے اگر پلار دے کافری اگر کافرے پکارے گی نا گولے دے اوبل ولا مولود هو جازن نب اولاد دفع کون کی بھی عن والدہی شیاد اخفل پلار نسے سیزو نشی در کولے ان وعد اللہ حق یکن دا اللہ وعد رشتین دا فلا تغرنکم دو کدن کی تاسو والحیات الدنیا جند دنیا اسے نشی دا اللہ وعد رنا دنیا کی یہ رشی دنیا پا مزو چرچوشے پرنگنوشے ولا یغرنکم دو کدن کی تاسو دا اللہ دا وعدینا باللہ دا اللہ پبارک الغرور دو کور کون کے بل دو کمار دیوانڑی قبر مین جوور دا شیطانان دیوانڑی ان اللہ یقین اللہ عنده یواز دا غسر دے علم الساعة علم دا قیامت دیوی قیامت بکلی علم اللہ سر دینا وینزل الغیث یواز اگر باران را وری نی باران ما غطا پتنا سم مقدار کی بوری گی خلق و تباہ کیے گی کہ بچ کیے گی وہاں صحیح علم آغت دے آغا علم بے آلے دے اوز چی خلق معلومی اوا اتلی نمیو گوری بیا اندازہ ہو لے گی شاید چیونی شاید چیونی شی اللہ علم شاید مائد نہ لے اغا یقینا ویعلمو یواز اغا اللہ پوئی گی ما فی الارحام و تفصیلاتو دا آغا چی پا بچہ دانو کی دی لپیریانو پا بچہ دانو کسی دی نہ مرغو پا بچہ دانو کے زناورو مرغے بازی بچی روڑی ارا مرغے گینا چھے انسانانو پا بچہ دانو کسی دی لا طول اللہ تا معلوم دی دیو الٹرا ساؤنڈو کی آغم پتو کو نہ الٹرا ساؤنڈ نہ خلقو یا ریدو لیکن الٹرا ساؤنڈ کو آلدہ ابل قسمت و تقدیر و دا خوغا نشو خولے مسلمان دے کافر دے صرف دا بو خوی جدا دے اندازہ رچے لکھ یا اندازہ رچے جینے اگا اکثر غلط ہو خوی ایک معلوم کی نہیں یو معلوم کی گئے اگر طول خونشی معلوم ہو لے پیریان ہو معلوم ہو لیشی نا پر پر اکی دی دا مرغیر دی معلوم ہو لیشی زناور معلوم ہو لیشی نا دریاب کی رامیان دا طول اللہ تا معلوم دی دا دی علم غلطم کی لیشی دا اللہ غلط نہ دے وما تدری نفس نکوئی گی سوکو مازا تک سے بو غدا چی سباب سکی یقینی طور نکوئی گی اس خپل خیالی سبب شاید داو کر ان شاء اللہ دا سی بو کو اللہ غوڑو وما تدری نفس نکوئی گی سو بے ای ارض تموت کم از مکہ بمری کم زے بمری اللہ تا پتہ دا سر بڑے کم زے لے گی اللہ علم دے ان اللہ علیم یقین اللہ پوئے دے پارسو خبیر خبردار دے پٹولو خبرو پدے پٹو دا علم نٹول اللہ سر دی بسم اللہ الرحمن الرحیم سورۃ السجدہ سجدۃ لقمان دے دی وی رشی سورۃ لقمان کے توحید ثابت رو پر تفصیلی دلائل و سرا عام دلائل ہوگا ہر سڑے پاگے کوئی دو دی سورت کے بارت کی تو شفاعت شرکیہ
جگہ شرک کی ہو کے سمجھ. آخری آیت کی گور اللہ پاک سے علم نظان پورے خاص کر چاہ سر آیت قیامت علم دے دی صورت کے فنزم یولسم نوالس والسم پورے دی تفصیل بڑھ دے آخری آیت کی. وینزل الغیث اللہ باران وری دل کی بوشتم آیت کے دار شرح کی اللہ پر حام بوئے گی. حتم نہم آیت کے بند تفصیل کی الفی و ماتک بھی نفس المازا تک سے بغدا دل تو پنزم آیت کے داغے تفصیل کی وما تدری نفسن بے آئی ارض تموت لسم و یو لسم آیت کے بدلے تفصیل کی. سورت غٹا دعویٰ غٹا خبر مین میجر تین چو تم گوئی مین تین سورت سے ہوئی جدائی بگی پمین اہل ایمان اہل شرک شرکون بانے رضون دا ہو مکی سورتون انداز بدل گئی توحید اس بات اور شرک رد ہو در مکی صورتوں عمدہ کا ذائقہ تھا عمدہ کا خوان دے دینا اوڑنا شفاعت شرکیہ ملائک بندگان دیدا پریان و کمزور دا ٹول انسان دا پیدائش ابتدا دا خلق انسان انسان پیدائش آغاز ذکر بکی دی صورت کی ملک الموت تو بھی تاسو منگا والا کڑے یہ تاسو نسا غسل دی صورت کے داغے ذکر دیں. موسیٰ علیہ السلام دا ملاقات تذکرہ دا مومنان و صفات دا بنی اسرائیل و دا ائمہ و دا مشران و تذکرہ اغدی صورت کرا صورت السجدہ یو رستو برازیدہ الف لام میم سجدہ دا یو حام میم سجدہ دا دیکھ حلق دوکشی فی النسم آیت ندیدہ نم ماخوز دے نبی صلی اللہ علیہ وسلم دا جمعہ پسار سحر منس کے اول رکعت کے الف لام میم اگر تنظیم دائیا کہنا سورت السجدہ دا بے لسط اول آیت کے ہاں اول رکعت کے دویم رکعت کے بے سورت الدہر حل اتا علی الانسان حین من الدہر دا بے لسط صحیح مسلم حدیث سے بل حدیث کے الف لام میم تنزیل السجدہ سجدے اضافے ہو سرکڑے اول حدیث کی تنزیل اول رکعت کے دا دویم کے دا نبی صلی اللہ علیہ وسلم چی بکر رشپی سملاستو نہ دا صورت اور تبارک الذی دا بے لسط سنن دارمی حدیث دے اگر چلے کمزور دے آگے ہوئی اقرا او المنجیہ نجات ور ان کی صورت لو لے دا صورت کہہ دی اغالف لام میم تنزیل دے لیکن چھ ماتا دا خبر را رسید اللہ ان رجلا کان یقرؤها یہ سڑی بدا لسطو ما یقرؤ شیئا غیرها دینا علاوہ بل صورت میں لستو دیر گناہگارو دی صورت پد باندھے بلے وزر خوریک لے واللہ آغا ابخو پکہ ست سر بے زمان تلاوت کو نور قرآن پہ خودل نہیں پکار دا حدیث کمزور ہے گا نا. مخی سند خالد بن معدان نے ذکر کی متن کے دے نکارت تھے اکثر خلق سار پاسی نمبر صورت یاسین وہ ہوئی نور قرآن نے ہوئی لیکن کجو دانو قرآن بسیت دی چیز سار ماخام دی صورت یاسین دی ہوتے دانو قرآن سے لڑا دلے دے ڈیلی تلاوت تو پورا قرآن ہوایا ٹک در بعض صورتوں نے فضائل اشتا دے خود قرآن سر بنو سر بسکے چاچ الف لام میم تنزیل تبارک اللذی بیدہ الملک دعوے دم و ثواب موتر ملاوی گی گویا کہ لیت القدر اگر دپا عبادت بانے جون دے اسا تلا دا روایت موضوعی دے درگو جن دے چاچ الف لام میم تنزیل الوس ناوکور تبدر دے شیطان نشین نواتے حافظ ذیل علی کی حنفی عالم دے دا روایت سخت کم دور دے الف لام میم تنزیل الکتاب نازل دل دے کتاب دی نا قرآن نازلے گی لا ریب فیہ اس شک نشتا پدے کے شک بک نشتا چھ نازلے گی رکم دینا من رب العالمین رب العالمین دا طرفا اللہ دارا لے گی خواہ ام یقولون افتراہو دا مکی والوائی چھ دا کتاب در ازان نا جو کرے دے ننا بل هو الحق بلکہ دا کتاب حق دے من رب بیکستا دا رب دا طرف دے لتنزرا مقصد دا دے دے رب پرا نازل شوی چھتا او یرے قومنا قوم ما اتاہم
چنگر آگئی آغیتا من نظیر سو کیر ورکون کے من قبل کا استان مخ کے اسماعیل علیہ السلام نوالستا پورے بل پیغمبر نگر آگلے میں سکے لعلہم یحتدون دید پارا چی دی ہدایت مومی بیان تو کا چی پسما لارشی اللہ اللذی یواز اللہ غزات خلق السماوات والارض چزمک آسمان نے پیدا کری وما بینہما غصر چلے میں سکی دامغ پیدا کری فی ستت ایام پا اندازہ دشپگو رزو کے رزو خوئی نکا انوار سپو میں خوئی نکا نا اندازہ دشپگو رزو کے تورات کے اندازہ خبرشتا سم استوا بیا برابر شو آغا اللہ علی العرش پارشو ما لکم نشتا استغذ پارا من دونی ہی سوا داغنا میں ولین اسو بچکا ان کے ولا شفیع نسفارشی رد پا مشرکانو یم بدا خپل پیران ادا بزرگان اچھا منگی بوتان جوکڑی دیو منگ دا اللہ نا پزور اخلاسی اللہ مینا افلا تتذکرون تاسو نصیت ولینا قبل وی نصیت قبول کا کنا ولی لبانی اثر نکی یدبر الامر آغا اللہ انتظام کی دا ہر کار تدبیر دا ہر کار اللہ کی دا پیران او دا غوثان او دا خطبان نکی اللہ ہی کی خواہ من السماء الالارض رالی گی الاسمان نظم کتاب ثم یعرج الیہ بیا ورخیج اغتا فی یوم فیودا سرس کی کان مقداره چدا اندازہ دا غی رز الف سنة نظر کلنا مما تعدون دا غی رنجتا سویش میرے کہ تخیج نظر کالا کی بوخیج اسمان تا ذالک دغزات عالم الغیب والشہادہ پوری دن کے لئے پہر پٹو خکارا شہادہ و غیب غیب الاپوزیٹ تھی شہادت خکارا غیب پٹ العزیز الرحیم ذرور و رحم تو ان کے لئے اللذی غزات احسنا کہ مضبوط کرے دے یا خیستہ جو کرے دے کل شین اراغسیز خلقہو چیغ پیدا کرے دے ارسیز اللہ دے خیستہ پیدا کرے وَبَدَأَ خَلْقَ الْإِنسَانِ شروع کرے رہے پیدائش تے انسان من توین اندخٹ ہنا اول آدم علیہ السلام ثم جعل نسله بے پیدا کرے نسل دے انسان من سلالت اندراخ کے لشونا مما امہین چاہو بدس پکے نطفہ ثم سواہو بے غبرابر کرا انسان ونفخ فیہ خوکیو کو پاغکے میں روح ہی دخل طرف دروح عیسائیان خلاف دا آیت زمان دلیل دے اگر وی گورا اللہ وی عیسیٰ کی خپل روح پکو خپل روح دوکہ کئی منگو توائیو ار انسان کے اللہ نفخ فیہ من روحی ہی دا خپل طرف روح پکو لے دے بیا خور انسان دا اللہ زویشو نعوذ باللہ بیا والا جواب نور بھی گورا جی ترسول قرآن نہیں بھی لیکن عیسائیان ادھا انگلیش لٹریچر ایم انگلیش والا دا بتا گمراہ کئی قرآن کے دارے خبر جواب دے ماں جی شیخ صاحب صلی قرآن ہوئے اگر نروس کو ماں ذاکر نائی کو رہے ماں تا ماں ترزوی پیخور والا جی سنگ سالے دے میں خر سالے دے خودا میں زمان علم کے دو میں اضافہ ہوں نکرن میں دی جی سوی دا کل قرآن کی دارا شیخ صاحب مونگ تیوی دی سناشنا خبر ہے ماں تاو سنا دورے دلے پخل کو ناشنا ذکر لے گی جی قرآن سینا لے دے قرآن بدا مفسر نہ گئے مفسر چیز قرآن تفسیر علیمی اوزان لب قرآن نو گورے گمراہ بشے ار ترجمے والے تو ہم نے کہنے کدو یہ سے نہ پوئی گی پل استاذی پخی نو اتینٹک مفسری اگر نہ قرآن ہوئے تو قرآن پوش لازم جواب دلگی دا عیسائیہ نے خلاف وجعل لکم السمع سمع پیدا کری تاسل غبونا گورا اللہ دا عبونا پیدا کرن سوچ کا وہ گورا دا عبونا غب سنگ جوڑے گی اللہ یقین منگ نہ پوئے گی ولب سار اس طرح کے پدے کی سمر لمزون دی ابن الحیثم کو اپلاتون بانے تنقیدوں کو چھے اپلاتون باوی دستر کے نروان ہوزی ابن الحیثم میں چھے نا سر کے روان نہ ہوزی چھے روان ہوتا لرشن زکا خمو سبین اگر بلا کتابوں نے دیوستے مسلمانوں نے معلوم نہیں دی اشتا ماسر لرشی کتابوں نے دی آبا ابن الحیثم دے لوے عالم دی اسوان دے مغجرو اسوان ناغے کیا گا ناکام شو باچا بیا سترگی و تخلی وینو در رامیو کے جزانے و تلی وانے کے ابن الحیثم اگر پہ دربار کے ادری لوٹا وارا ول ناغی نا خجور لی وانے دے نیو کامرہ کی بان کا انتا کی ناغا چی اکور کی بان کا ناغا بلا چی تابون و بلا ریسرچون و اکلو باچا بیا مو بیا روح دے کنا
ډېر لوی عالم و، ابن الحیثم، مسلمان و، مدستر کې ډېر لوی ماهر ابن الحیثم دی. دا کیمره په اکی اصول جوړه ده کوم چې ابن الحیثم پیش کړی دی. دا خو انګریزانو ظالمانو زموږ کتابونه پټ کړل، مسلمان کمزور و، هغه وتښتول، کیمره ایجاد کړه. والافئده تعوذنا، زړه ډېر ناشنا شی دی، تر اوسه پورې د پابند څوک پوه نه شو چې سوچ انسان دې ځای کې کوي، دې زړه کې کنه دې دماغ وکړي کوي، ادې کې تر اوسه پورې عالمان اړم دي یو بل ته، چې په کوم ځای کې دې سوچ کوي، وګوره سوچ دماغ کوي. دا الله ولې افعله ویلې؟ خلق و چې زماړه دا وایي، زماړه هغه وایي، دا د خلکو په محاوره دی. ښه خلیلا ما تشکرون، ډېر لږ شکریه کوي تاسو، زما گاډی نشته دی. ملکه الله پاک دې له سوکرو سترګې درکړې، شکر ادا کړه ظالما، شکر باش زړه دې روغ دی، دا غوږونه دې روغ دی، دې ته نه ګورې، ادا نشته، ادا نشته، دا چې ستره سره دې شکر ادا کړی دی. وقالو، دا کافر وایي، اذا ضللنا، آیا چې موږ رک شو، فی الارض، په خاورو کې مړ شو، خورې خورې شو، زره شو، انا آیا یو به موږ فی خلق جدید، خامخا په نوې پیدایش کې بیا به ژوند کېږو، نه کدونو ژوند کېږي به نه. الله وی ما د اوبو نه پیدا کړو څه شی نه وې، اوس خو څه شی خور خو به دی که نه، نسمه نه ده لکه علمي کې نسمه یي، هغه نه سوځي نه پیټمبم کې الوځي نه هغه ماتېږي، هغه چې روح سره یو ځای کې واپس ته انسان جوړېږي. دا حدیثونه دا معلوم دي، نسمه بل هم، بلک دا کافر، بلقاء ربهم، دخل رب دا ملاقات نا کافرون، انکار کون کی دی. قل او آیا دی خلق تا اے نبی، یتوفاکم، استاسنا سا اخلی ملک الموت اللذی، آغا دا مرک فرختا، دا دی نم وی معلوم نرخا، دا چی چا نم لورکلی دا رزان نی ورکلی دی اسرائیلو، ملک الموت تا دی نم نسی، احادیثو که دا نمونو چرتا نشتا گوره، اسرافیل نمشتان، میکائیل شتا، چه قرآن کی دی، جبریل دنم ملک الموت تی، دا جنت غوی رضوان دی، دا رضان نلگیا دی، رضوان راش راش پا گلشن دا مدینه، رضوان نمم نر ثابت دی، رضان نیور کلی وکیلا بکم، چه بتاسو مقرر شوی دی، اغا سر الان دی خپل فوج در پریختو، اغا باندی روح دی، اغی باندی سم ایلا رب بکم ترجعون، بیا بتاسو خپل رب طرف تو واپس کولی شی، اغل نسا اخلی دا غزی مواردا ولو ترا کچر تو اوینی اغا واخذ المجرمون، کلش با مجرمان نا کسور او سهم خطتون خطتون کی دخل سرون لا عند ربهم، دخل رب پروان دے سر بے بیا خطتولی، دنیا کی آخرت نمانو حال دے بے سر کتنی اولی، ربنا وای بچ ای زمونگ ربا، ابصرنا، مونگ اولی دو، و سمعنا، مونگ اوری دو، ارس مولی دو بخل سر با آخرت مولی دو، یو درخواستو فرجعنا، واپس لیگا مون دنیا تا، سلا نعمل صالحا دے دا پارا چی مون نیکملو کو، نیکمل کی کم دنیا تا میں اولیگا بس سمیگا ما، انا موقنون، بیشکا مونگا اس یقین کون کیو، ہاں گب لگے ولی آل تو دو بیسو، ولو شینا کچر مونگا جبرن غوختے لآتینا، مونگ بخام خاور کلوی کل نفس ہر چاہتا ہو داہا ہدایت تاغو، فزور و مان مسلمان کرے ہونا اللہ دی اختیار میں نہ کرے، ولیکن حق القول منی، لیکن یقینی دادا چی خبر زمانہ طرفا، لعمل ان جہنم، خام خاڑا کمبز جہنم، یقینی خبر دادا اچانا من الجنت دا پریانونا والناس اجمعین، انسانانونا پیلو، دا کافر یادی، دا کافر با جہنم تزی، اچھے اللہ مخی اس درخواستوں نے پیش کی، فذوقون اوبویلشی چی اوسکی عذاب، بما نسیتم پدی وجد تاسو ارکلو، لقا یومکم حازا، ستاسو دا دیر از ملاقات، انا نسیناکم یکن ممتاز ارو، وذوقو اوسکی عذاب الخلد، عذاب دا ہمیشوالی، بما کنتم تعملون، ستاسو دا اغی عملون دا ویجد تاسو کول، انما یومنو یکن ایمان دری بی آیاتنا اللزینا، زمان پایتونو باندی آغا کسان، ازا ذکرو بها کلچ یادا شورکلی شغیط پا دے باندی، تو تا قرآن بیان کے کنا، خرو سجداغی ورپریوزی سجدہ کون کی، اللہ تا جزی کی، وسبح وسبحو تسبیح وائی بحمد ربهم، دخل رب لحمد سرام،
وهم لا يستكبرون حال الجري لوني کی تکبر نہ کہیں تتجافا پڈڈئی لری جنوبهم دغم لاگانے اور ڈڑے عن المضاجع نبسترونا اشفی اللہ تولاری یدعون ربهم بیخ پر رب دخ پر رب ندو آگانے کی خوفا و تمع یرکون کی و تمت ان کی ارہ مومن صفات تھی کنا و مما رزقناهم ينفقون و بعد چمونگ دی لور کلی داغی ندی بازی خرچی دی اللہ لار کی لگئی تش من لذور مور تو انفاق تو کنا اللہ واندہ ولا تعلم نفسا ندی معلوم ہی سیوتن تا ما اخفی لهم حقیقت دا آغی چی پر ساتلی شوید لپارا جنت یدی من قررت اعین یا خوال دسترگو جزا ام بما کانو یعملون دا بدل آغی ملن چدی کول افمن کان مؤمنا آیا آغی سوک چی مؤمن وی کمن کان فاسقا پشان دا آغی چا دی چی نافرمان وی ننا لا یستون دوڑا برابر نشکی دے کافر مؤمن چا برابر دی اما الذین آمنوا کسان چی ایمان روڑے دے وعملوا الصالحات عملنے کل دینی کو فلہم اجرہم اشتر غیر پارا جنت الماوا جنتنا دو سیدلو تیار مل مستیارا بما کانو یعملون دا آغی عملن پا وجہ دی کول لازت اس فرق خیدر فاسق و مومن مومن دا غدی فاسق و اما الذین فسقوا کسان چی نافرمانی کرے فاسق نا کافر مراد دے ایسے حدیث کے فاسق اگر چاہتا ہم ویلے شیوے چی گٹے نکارے تھی اگر ادنا درجہ کے دے فاسق دا اعلیٰ درجہ کے فاسق دے دا کافر دے دے کافر ٹکانا مأواہم النار زید وردو دا غیور دے کلما ارادو ہر کلا چی اغوار اگر کافر ان یخرجو منہا چی ازید دے جہنم نا اعیدو فیہا واپس بکلیشی اگیتا واپس بودو جو شبہ وقيل لهم ذوقوا عذاب النار الذي ابويل شديتا چوسكي عذاب داغور كنتم به تكذبون جتا سو غدر وجن گنو ولنذيقنهم خامخاسكو بمجيتا من العذاب الادنى لنزدي عذابنا دون العذاب الاكبر ما خللوا عذابنا اول بلگ لگ وال تکولی بیا بخلوی عذاب شی لعلهم یرجعون دے دا پرا چی دی اگر زید گناہوننا اس دنیا کے واپس شا ومن ازلمو سوک دے دلوی ظالمین نشتا من من دا آغا چانا ذکر بی آیات ربی ہی چی بیان کرشی غطا آیتنا دا رب پل قرآن اوے درس اوکو ثم اعرد آنها بیادا غینا مخوالوی بس تبیو چی دا رسویلی ندی درس نفس دوری نفس واپس کر دوشی انا من المجرمین لیکن منگلدا سے مجرمانونا دا مجرم دے منتقمون بدلا غستن کیو برابر بدے کم ولقد آتینا یکن ورکلو منگا موسیٰ الکتابا موسیٰ علیہ السلام لے کتاب تورات فلا تکن تمکی گا فی مریت ان پشکی من لقائی دا مخامخ کی دو دا غنا مشکلات سراب وجعلناه كل من ذا كتاب هدى لبني اسرائيل لرو خودن کے دبنی سیدا پارا علیکم دغه مسئلہ و دوبارہ جون وجعلنا منهم ائما جوڑ کلو من ذی بنی سیدنا امامان يهدون بامرنا رب البيك والهدايه تزمن په حکم لما صبروا کل چاغي صبر کلو تم صبر کے وکانو بآیاتنا یوقنون زمون پایتونی یقین کو تاسم یقین کوے گور مخمالوے ان ربکا یقینن سارب ہوا یفصل بینہم اغو فیصلو کی دی پمینس کے یوم القیامہ دا قیامت پرز فی ما کانو فیہ یختلفون فاغس اس کے چیدی بگ اختلاف کو عملی فیصلہ ہوتی عملی سے تو ہوئی یعنی کافر بجہنم تبولی مسلمان بجنت کا چیدی منل او دین منل دنیا کے فیصلہ شوئے دا قرآن راگل لے دا دلائل و فیصلہ شوئے اولم یهدی لهم آیا دیتا دا خبرنا دا خیار شوئے کم اہلکنا جسن رضیات حلاکوی دمون من قبلهم دا دین مخ کے من القرون دا پیڑونا یمشون فی مساکنهم گرزی را گرزی دی داغی پا قرونو کے ان فی ذالک لآیات لیکن پدے کے خام خادر دلیل ندی فلا یسمعون آیا دی اورینا
اولم یرو آیا دی سوچنے کی انا نسوق الماء چیکنن بوس منگا اوبو یعنی باران الى الارض الجرد شالیز مکیتا فنخرج به رباس من پاغی زرعن ہر قسم فصل تأکل منه چخری دا خلق دا غینا انعامهم خری دا غینا ساروی دا دی خلقو وانفسهم دی پخپلم خری غنم و جوار دا گنی دا خری کن افلا یبصرون آیا دین گوری ویقولون او دیوائی متا حاز الفتح دا فیصل بکلی دا پھر دا مکی ہوئی دا مرک فیصلہ دا آزاد فیصلہ ان کن تم صادقین کچری تا سرشتنی قل او آیا اے نبی یوم الفتحی او آیا دا فیصلے پا رزبا لا ینفع اللذین کفرو نور کی آئے کسانو تا چکو فرکڑے فیدہ بنور کی ایمانہم ایمان روڑل داغی بیا با ایمان روڑے خو گوڑے پیدا نکی اس ایمان روڑا ولا هم ينذرون نباغل سمهلت ورکولشیم فاعرد عنهم مخوال وددین اے نبی وانتظر لدید عذاب انتظار کوا انہم منتظرون لیکن اندیم انتظار کوا ان کی دیم بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ النبی اتق اللہ سورة الاحزاب جنگ خندق واقعہ وہی دیکھے تفصیل سرا پنزم ہجری کی شوی دا جنگ مخ کے فرق پنین دا اہل ایمان و دا اہل شرک ہو شو دیوا کے دی صورت کے بیانی فرائض دا اہل ایمان تاسو باندې سفر از دی ایماندارو دی دا وڈل خطابات کی دل تا بدرس میں باطل اگے بانے بتنقید کی نبی سلم تا تحزیز ورگی چی دعوت تیرے سر بیان کا کم چی رسمون دی پا دی خلقو کے دی اسلام خلاف رسمون دی اسلام او بدعات کی پاکے پاکے تنقیدو کا خوزو مسلمانانو خوزو تا نارینو تا پدے کے خطابات کی شپالس خطابات پہی دیتا شپاگم آیت نشوروشی پا اویایم آیت بے ختمی احزاب دا جنگ خندق دویم نوم دے علیکہ دیوال لزان رسے دیوال لبورا نہ دے ہاو کھنا یا گوڑا سر اللہ خوب بور دے یا کھا خو کمزور دے گوڑا دے زمانے دے شلم آیت نسلوۃ الاحزاب دا نم محفوظ دے او دو اشتم نا سورت فضیلت اگر دا دے تفسیر سالے بھی لکھی دی چاچ سورت الاحزاب اگر اوئے اخپل کور والو تے اوخو اخپل و کشران ہوتے اوخو ما تحتا دل بد عذاب قبر نہ امان ور کولش خفاجی لکی دا روایت موضوع دے دروغجن دے یا ایوہ النبی اے نبی اتق اللہ ہمیشہ یرکو دا اللہ نا منتوی خواہ پیغمبر کو تقوی کولا ولا تطع الكافرين والكافران والمنافقين منافقان خبر ممنا لیکن اللہ علیم حکیم واتبع ہمیشہ تابع اوسا اے نبی اے مسلمان ہمیشہ تابع یاد سشی ما یوحى الیک داغی کتاب چتا دے وحی کولی شی قرآن پسیزا قرآن کم دے نرازی میں رب دے ساتھ رب دے طرفا ان اللہ کان یکرن دے اللہ بما تعملون خبیرا استاسو پاملنو خبردار اے نبی و توکل علی اللہ ہمیشہ ران سپارا اللہ تا وکفا باللہ وکیلا پرد اللہ مددگار ما جعل اللہ نرجو کری اللہ لرجل استرلا من قلبین فی جو بھی لغا پخیٹا کے دو زرنا یو کافر بارے کے خبر مشعور وقت دو زرنا دی پا جنگ خندق کسی ابو سفیان رضی اللہ عنہ اغولید اغا وقت مومن نو ابو سفیان رضی اللہ عنہ نیو پیزار پخپکی و بلنو منڈے والے نیاغوی زپوش ہم چاہتا دو جنہ نشتا من اسے لگی آگا وما جعلانی دی جو کلی ازواجو کم اللہ استاسو آغا بی بیانی تو ظاہرون من ہو جتا زہار کے وی اغی سرا زہار ست ہوئی خپلی خلید دا سی ہوئی جتا موابانی دا سی حرام ایلک زمامور تحریم الرجل امراتو علیہ بقوله انت علیک زہر امی لیکن زمان دا مور پشانی بھی تمہارا دا کہہ لگا مور زہار دے او کو ظالمہ امہاتکم استاذو حقیقی میں اندگوری نیدی
وما جعل اني رجو کړي ادعياكم تاسو دخلي بلي شي زمان پردي زوي ځان نزوي کو ناغستا ابنا کوم صاحبل حقيقي زوي نه دي دغه خزا پتا حلال دی کړي چې دا زوي دي مرشد دخلي زوي ریکارڈ کے بغیر داغت اپلا نم لکھے خپل نم بنے لکھے سب سرپرست کے خپل نم لکھے بولے ذالک قولکم دستازو خبر دی بے دلیلا صدا میں مور شوانا ضرور نشتا نہ نشتا پردے زوے گورستا اصلی زوے نہ رے میراث پانا اور کیا بولے کاسی ور کیسے عیسیٰ ور کا ہم میراث تب سے نہیں ذالک قولکم بے افواہم واللہ یقول الحق اللہ حق خبری کئی صحیح خبر اللہ بھی ماؤ کا ڈال رہا وہ یہد سبیلہ وگران روان غل کی حق لارے دا خان دا الکان چی دید اپردی اتاو تخپل زوی ویلی دید پاراو دعوهم نمون آخلے دیتا لی آبائهم دی نسبت کا ان کے دی پلارانو تا کاغذ کے در پلار نمون لکا ریکارٹ کی سرٹیفیکیٹ کی شناتی کارٹ کی ہوا اقصتو دا دیر انساس دے آئین دا اللہ دا اللہ پا نسبت پا گر اخپل پلار تکے دانا چی اس دی اوبل خاندان سڑی اوغوی زر پلان کی زیو سبزے ہم آمیانس کی تینولی ندا گورے گناہ کبیرہ دا صحیح مسلم حدیث ہو گورا چھ خاندان دا یو نسبت بل تکی گناہ دا یو سڑی خپل پلار پری دی بل بھی دا ما پلار دے دا وہ گناہ کبیرہ دا والو لائک تے دے ہوا اقصتو دا دیر انصاب تے عند اللہ دا اللہ پنیز فا اللہم تعلمو آباہم نکہ جرتاو دا غی پلاران نپے جنے نمی دا پلار ندرزی ندے معلوم فا اخوانکم ستا سرون دی فی الدین پا دین کے سرپرس کے خپل نمولی کا پلار ندے معلوم و موالیکم استاسو ذات کلشوی مرایان بھی نبی سلام زید یا دی زید بن حارثہ نبی سلام اگا تخپل زوی ویلو دے چا پٹ کرو بیا مکہ کے خرچ کرو خدیجی نبی سلام نبی آور کو تحفہ کے زید بن حارثہ نموت لارے بس راغلو کیا ترو ترے راغلو پلار راغلو تاوی منگو زو تو غلامی منگ دیر وقت پسو من دے لارے خبر شیونو نبی سلام راوستو بس ویدا زید دے دخوا خالانا کزی لاؤ دے شکر نزی نزی زی اگر ویزا نزا مالتا سر خوش آلے نبی سلام کعبی تا آلتا اللہ اعلانو کا زماز ویلے لننا سنگ سے عربو کے رواجو لیکن اللہ دا غختل چھے دا عربو دا غلط رواج مات کی دل بیا خفر ترور درو غختا زینب بنت جحشو او اللہ دا غختل چھے زید دا تلاکی کیو دا خزا دی پا نکا کی پیغمبر پا خفر چھے دا رسم ختم شی ناکسی وشو وليس عليكم جناح نشتبتا سبان اسمنا فيما اخطأتم فآغے کے جتا سنا غلطی شوی را بھی پدے سلسلہ کے تو غلطی شوی اللہ معاف کرے اس غلطی مکوا ولیکن ما لیکن سزا دا پاغا تعمدت قلوبکم چیرا دیو کستا سزونا وکان اللہ غفور الرحیم اللہ بخون کے رحم کون کے دے ان نبی اولا بالمومنین نبی دے ذات مہربان پا مومنانو بلا مانا نبی زیاد دا لائق تیرے تعاد دا پیغمبر خبر مخیرہ مومنانو دا پارا مومن دا پیغمبر خبر اول منی من انفسهم دا غیر نفس نو مقابلہ کے رد یو سوی پیغمبر بل سوی رد اخپل کار کی پیغمبر پسیزا و ازواجوہو دا غبی بیانی امہاتوہم دا غی مین دیدی پا حرام والی او تعظیم کے عائشہ صدیقہ فرمائے من ستاسو مین دیو لیکن پردہ کے ستاسو مین دیو من بستاسو نا پردکو طبقات ابن سعد کے داغی دا حدیث نقل لے وَأُولُو الْأَرْحَامُ رِشْدَ دَارَانِ بَعْضُهُمْ أَوْلَى بِبَعْضٍ بعض ندی اولا زیاد حق دار دی دا میراس پہ بعضن دا بعضنا فی کتاب اللہ دا اللہ پہ حکم کے من المومنین والمہاجرین کہ مومنان دی کہ مہاجرین دی اللہ ان تفعلو مگر کول استاسو الہ علیہکم استاسو دوستانو سرکت میراس کے سخکے نکولش معروف ان نیکی دا خکار دے کان ذالکا دی دا کار فی الکتاب مستورا پہ کتاب کے لئے کلے شوئے وَإِذْ أَخَذْنَا مِنَ النَّبِيِّينَ کلا چھے اغسطیو منگ دا ٹولو پیغمبران میثاقهم لوز داغی چھے مخلوق با توحید تبلے ومن کوستانا منگ لوز اغسطے اے نبی نوح ابراہیم موسیٰ عیسیٰ سیدہ مریم نما اغسطے وَأَخَذْنَا مِنْهُمْ مِيثَاقًا غَلِيظًا اغسطیو منگ دینا ویوب اللہ تصدیق مضبوط لوز لیسأل الصادقین عاقبت دار چر پوس بکی اللہ درشتنو نا عن صدقهم دا غیر رشتہ و مبارکی وعد للکافرین عذابا علیما کافر لے درنا عذاب تیار کرلے جدا نمونی ایمان ولو اذکرو یاد کے پشکر نعمت اللہ علیکم نعمت اللہ پتا سباندے احزاب واقع شروع کی
اس جات کم جنود ان کلا چراغ دل تاو تلخ کرے لکا پیرانو فارسلنا علیہم ریحا اولے گلے من پاغی بانے تیزی سیلے سلمان فارسی مشورہ ورکلا چکلا من فارس کی پا من بانے بار نام لکی گی نمون بیشا پیرا خندکو کنو پا ایک ربو اچو آغا شان کے اوپریشو نبی سلم پا فلا خندک کی ساگست کے وقت پدے کٹر موجزات کارے شیو ہوا لیکن روٹے اڈیرو کسان شیو ہوا اگٹ نبی سلم نمخل راغلو طول تفصیلات کافر رال نگر جائے پیرا توشو ناغیوی عجیبا مکیدہ مکیدہ لفظ ویل ابو سفیان رضی اللہ عنہ وقت مسلمان میں طول کافر دا دنیا راجہ مشہود مکی عرب چیدی من ختمو سرز اسی غش بیشتل لا بیشتل اور سا کافر راول دلم پکے لیکن اگر وہ جلی شیو پکے نا اللہ پا دی ہوا راوی رولے گا تیزا پر اختیرا لے تیزا سیلے ہو آگا خیمے میں میولا وارا ولے او ویستے تبیخا کٹوے والا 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 ٹیکلے وجنودن لخ کرے رو لے گئے دا ملائکو لم ترو حاج تاسو آگا نلی دے خالد بن ویدم دے کے وہاں خلق دعویٰ کیا نکل دے کے وہ کنا اگر دین اگر متاثر شو اگر دے رسط ایمان دا ہوئے حدیبین رسط وکان اللہ حدی اللہ بما تعملون حاج تاسو کے بسیر دن کے دے اس جاؤ کم کل شاگی بتا سبان نیم لو اکرام من فوق کم ساو دفور دا طرفنا امن اسفل منکم وساوز وحکت طرفا و ازا غتل افسار کرچ استر کے کلاغ روت کگی شوی و بلغت القلوب الحناجر اور اسی دل زنا غٹ و مروتا غند و مروتا اس بسکی کی ہوئی و تظنون باللہ الزنون مناشقین یادی تاسو گمان نکول پا اللہ بانے غلط گماننا مناشقین یادی ہنالک ابتلی المومنون دغا وخ ازمی کو ازمی خوکلش دا مومنانو وزلزلوا واجلك اولش والزلزالا شديدا واجلك اول سخط واذ يقول المنافقون وكل شؤوا المنافقان والذين واكسانوا في قلوبهم مرض اذا غيب ظنوا كشكوا سيب ما وعدنا الله لا هو رسوله وعدنا لك موسى الله ورسول الله الا غرورا مگر وعدنا دوكي وإذ قالت طائفة منهم قال شو يلتل دينا يا أهل يسرب أي يسرب والو مدني زر نوم دي يسرب بسوري نومو مدني تا يسرب ويل دا اس گناہ دا عبد الله ابن عباس نے روایت موجم البلدان کی او یا ذرا استغفار و غواڑا کہ مدنی تا یسرب ہوئی دانم نبی صلی اللہ علیہ وسلم بدل کرے ناتخانان لدے اللہ پاک نقل ور اکل ور کی یسرب یسرب تروس پناتون کی ہوئی لا مقام لکم نشتری طاقت ستاسو فرج ہوا واپس سے مدینے کا یا دن نمو شکان تو واپس سے مناشقین ہوئے ویستعزن و اجازت دنا سے طلب کو فریق منہم النبی یو ڈلے دینا دنبینا یقولون وی ویلی مناشقین ہوئے ان بیوتنا عورا زمون کورنا خوشی دی پیدا چکینو کنے یار ما ہی بی عورا حال دارے چگا خالنو خوشنو ان یریدونا دیر آدن لری اللہ فرارا مگر دا تیختے ولو دخلت علیہم پچھر پدی باندے حملہ کڑے شوئے من اختار حضر مدینی دا تولو طرف انونا ثم سوئل الفتنہ بیاد دینا دا شرک مطالبہ کڑے شوئے دے منافقانونا لآتوها دیبا خامہا دی درا غلوے ان شرک بے قبول کڑے وے وما تلبسو بها دیبا درنگ نوے تیر کڑے دا شرکنا انکار کولو کہ اللہ قلیل مگر لگون تے امن دا شرکی ولقد کانو عاہد اللہ یکنن دید اللہ سروا دکڑوا من قبلو دے نمخ دے منافقینو لا یولون الادبار چی دیو شاگان نگرزی نب شاکی بجانکی خدا لوز مات کو وکان عاہد اللہ مسئولا دا اللہ لو سبارکی بتا پوس کولیشی قل او آیا دے منافقینو تا لن ینفعوکم الفرار تاسو چرے تاسو تفیدنا در کی تیخت کول ان فررتم من الموت والقتل کچرے تاسو تیخت اوکے دا مر گیا دا قتل دا زینا ویز اللہ تمتعونا دغ وقت بتاسو لما زیدر نکلش اللہ قلیلا مگر لگے غنتا قلو آیا منزل لذی سوک تیاغ سوک یعصمکم چی تاسو ببچ کی من اللہ دا اللہ دا عذابنا دا برانڈے والا خبر مکوی خواب دا مزمیل کا کاری دا بلو سرہ من اللہ دا اللہ دا عذابنا ان ارادہ بکم سوان کچرے غوالے اغا اوالی غبتاسو مصیبت او یا سوک او ارادہ بکم رحمہ یا سوک بتاسو لتکلیف در کی ارادہ بکم رحمہ کچرے او غوالے غبتاسو باندے رحمت
ولا یجدون لهم دی بنوم لخل زان نپارا من دون اللہ سوا دا اللہ نہ ولی نہ بچکون کے ولا نصیر نہ مددگار قد یعلم اللہ یقین اللہ پی جنی المعوقین منکم من کون کے جہاد نہ پتا سکے والقائنین لاخوانہم او وینا کون کی خپل ورونو دا سیدی حلم الینا رازے مملا منافقین تو رازے رازے کی نے ولا یاتون الباس اسنا اخلی لی پجان کے دن راشے دن بگا پھول گو کنا قرآن بھی لکھی کہ تاو دا غدے پراتے گپ لگے ہوئے ہاں ملا گا کہ ہوٹل نے ایک سڑے ہوگا خالق پساخت شو ولا یاتون الباس اسنا فدا منافقین پدے جنگ کے الا قلیلا مگر لوگوں سے دریا دفارا اشحتن علیکم حال لائی جب خلق ان کے ریستال سے ببارک ادار خیر فیضا جا الخوف و نکل چے یر راشی رأيتهم تبويني دي ينظرون إليك تاتا بغوري تدور أعينهم گردی بسترگی دي منافق بان چیر راشی کنا نبیا سترگی بھی تابیگی کلذی پشان دسترگو دا آغا چا یغشا علیه چپا غبیوشی راوستری شیوی من الموت دا مرگ دا وجه فیزا زحب الخوف کلچ یر ختمشی منافق ہیں یر لگتا سلقوکم تکلیف در کی تاسولا بے السنت حداد پتیز و جبو حداد حدید نہ دیکھنا نبی علیہ کہتے چاکو تیر زڑی اشیحتن علی الخیر حال لائے چی رزق ان کی دی نمال اولائے کلم یومنو دو خلق ایمان نہ دی روڑے فاحبت اللہ اعمالهم اللہ دی عملنا برباد کل وکان ذالک و دی داکار علی اللہ فاللہ بان یسیر آسان یحسبون الاحزاب دی گمان کی دا کافران دا ڈلو ببارکی دا منافقین لم یذهبوا چغین ندی تلی لاوی یری دل التکی و ایات الاحزاب کچر راشی دا ڈلی یودو ندی بغواڑی کدا فوج واپس را گئے دا منافق دا کافر دا منافقین بوی لو انہم بادون چکاش دی روی فی الاعراب پا بانڈو کے لری چھتا پراتھے ہوئے یس الونا تب سنے کو لے آن امبا کم تاہو خبروں پبا رکھے ریڈیو پانے پہ اور مدینہ کے جنگ ہوگا ٹکڑے بیلا ولو کانو فیکم کشری دی موجود بھی پتا سکی ما قاتلو دی بجنگ نے بھی کڑے اللہ قلیلہ مگر لو گوندے منافق لے کنا لقد کان لکم یکنم شتد استاسو دفارا فی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فضات و جن کے اسوت حسنا نمونہ خیستا اگر تو گو رہے اگر پشانتے سیرت و صورت کردار اخلاق دا جوڑ کے کنا لمن آغا چاہ دفار یرج اللہ حاچے کی دلری دا اللہ توحید والیوم الاخر درست درستنے اقی دلری سوک آخرت منی واللہ منی رسول اللہ پہ طریقو بروانی وذکر اللہ کثیر یا دوی اللہ ڈیر ڈیر نہ دے بل پیغمبر صحیح پیروکاری ولما را المومنون الاحزاب کلچ مومنانو اول دے ڈلے دا کافرانو قالو وی ویل منافق صحابو ویل ھذا ما دا غسز دے وعدن اللہ و رسولہ چی مو صلی اللہ و دا غا رسول وعدہ کرے وعدہ دا وجہ سختی برازی وصدق اللہ و رسولہ و اللہ و دا غا رسول رشتی آبی لدی وما زادهم نزیات ویدیلا الا ایمانا و تسلیما مگر ایمان و فرما برداری کول من المومنین بعض دا مومنان رجال دا سناری ندی صدقو چاگی پورکڑ دے ما آہد اللہ علیہ آغا وادا چی اللہ سرے کڑی دا اللہ تیوی زان بدن قربانو فمنهم من بعض پدی کی آغا دی قضا نحبہو چی پورکڑ دا اخفل وادا اخفل منختا زان قربانی کڑی ومن ہوں شہیدان شوی دی ومن ہم من ینتظر بعض پدی کا غدی چی انتظار کئی
وما بدلو دین دے بدل کرے لو اس دا اللہ تبدیلا پیس بدلو لو لیجزی اللہ عاقبت دا دے چھ بدل باور کی اللہ الصادقین رشتین خلق تا بے صدقے ہم داغی درشتے ہو پسبب ویعذب المنافقین عذاب باور کی منافقانو تا انشاء کچرے ہو وڑی او یتوب علیہم یا باغیر توفیق دے توبے ور کی ان اللہ کانے کنن دے اللہ غفور الرحیم بخون کے ورحم کون کے ورد اللہ الذین کفروا واپس کر اللہ کسان چ کفر کڑے دے بغیظہم داغی غصے دا وجے داغی غصے سرا سر لاڑ سرو کافر بوسا کے ڈک لاڑ اس نشو لم ینالو خیرا اس پہ دے حاصل نکلا وکف اللہ المومنین القتال بچ کر اللہ مومنان دا جنگ اولنا جنگ نشو وکان اللہ قوی عزیزا دے اللہ قوت والا زورور وانزل الذین راکو ذکل آغا خلق دا اس دے نور جنگوں تا اشارہ دا چھے دے یہودیان خلاف شوی خیبر دے بل دے بل دے ظاہروہم سندا دے کرو دا غی سرا دے یہودیانو مشرکانو تا کمزور سے نقولیو پا دے خندک کے بیا پوچھیو من اہل الكتاب دا کتاب والونا دا کم دے نیرا کستو من سیاسیہم دا غی دا قلونا وقذفو بغردلو فی قلوبہم الرعب دا غی پزنو کے روب دا حق پل روب دے دے مخ کی سکتنگی گی نا اسلام و دو قرآن و دو قرآن دا علم و دے پل روب دے فریقا تقتلون یوڑل تاسو و جلا و تاثرون فریقا و بلڈل مقید کلا و اورسکم و تاسو لدر کلا اللہ ارضهم دا غیز مکا و دیارهم دا غی کورنا دا علتی نیستل کنا عمر فاروق رضی اللہ عنہ بخبل دور کی بیا چلٹ ویستا وزے ولی نبی صلی اللہ علیہ وسلم وصیت دا کرو یہودیان جزیرۃ العرب نو کھا گیا اڑے رزینان دی و اموالہم داغی مول نے درکل و ارضن و تاو سرے وعدہ کرے دا اللہ دا سزم کے فلسطین یا دی ہماری فرق دور کی فتح شد فلسطین جن لم تتوہا چی تاسو با تاسو پاغی قدم لانے دی خی وکان اللہ دے اللہ علا کل شین قدیرہ پارسیز قدرت لرن کے احکامات شروع کی گئی بی بیانو تا دے نبی صلی اللہ اے نبی یا ایوہ النبی اے نبی قل ازواجک قلو بی بیانو تو ویا ان کنتن دا منافق منو وسوسے گا ولے آغی خضو چگور دا پیغمبر خضے دا مغربانانی ہے تاسو داو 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 پلانکی باچا سر نکاو ہے نکے پلانکی سر خی بشی دا بشی واغ بشی کچرے وے تاسو توردن الحیات الدنیا غوالے جند دنیا تو ویا وزینتہا او خواہست دے غوالے فتعالی نراشے امتعکننا جسامان در کم تاسولا وہ سر رح کننا ہو تاسو رخصت کم سرا حن جمیلا فخیستا رخصت سرا چکور تا مولے کم چی طلاق در کم و ان کنتنا کچرے تاسو توردن اللہ و رسولو غوالے اللہ و داغ رسول و الدار الاخر و کور رشتنے فَإِنَّ اللَّهَ نِيَكِنْ أَلَّا أَعَدَّا تیار کرے دے لِلْمُحْسَنَاتِ خَيْسْتَا مُلْكَ وُنْكُلَا مِنْ كُلْنَا چِسْتَاسُ ٹوجے مِنْ كُلْنَا مِنْ تَبْعِزِيَا نَا دے گو رہا بعد استاسو نا مِنْ بَيَانِيَ دے چِتَاسُ ٹولیے عَجْرَ نَزِيمَا عَجْرَ لُوِ يَا نِسَا النَّبِيِّ اید نبی بی بیانو من یات من کننا چاچرا تلو کل استاسونا بفاحشت مبینا بدیخ کرتا یضاعف لها العذاب ضعفین آغی لبا دو چند عذاب ورکولی شی دبل وکان ذالک ودی دا کار علی اللہ یسیرا پا اللہ باندے آسان ومن یقنط من کننا چاچے فرما برداری کولا استاسونا للہ ورسولی دا اللہ و دغد رسول و تعمل صالحا نیک ملکو نوتها اجرها مرتین ورکو مندغی بی بلا مرتین ثواب داغی دو ذرا دو چند برغو و اعتدنا لها تیار کردی مونگ آغی لارستان کریم عزت والا رزق یا نساء النبی اید نبی بی بیانو لستنا نیتاسو کا احد من النساء فشان دیوتن دعام زنانو ان اتقیتنا کجرتاسو تقوال رے فلا تخضعن بالقول امو زنانو تم دا حکم دے نہ خبر مجوئے فنازو نخرو خبر مکوئے ٹیلیفون باندھے یا اسے زنانہ خبر کو لشناری نظرہ و پنازو نخرو بنے کی نیک خبر بجے
فیتما الزی کنی تھما بہو کیا غسوک فی قلبہ مرض چ پزل کے میلان نے پردو خزودا چچنجی بدے وقلنا وایے تاسو قولا معروفا وینا دا شرع موافق وقرن فی بیوتکن اے زانو فلا کی اسے کے پخل کورن کے ضرورت لانا ہوتی شی ولا تبرجنا خپل خائص مخکار کرے تبرج الجاہلیت الاولا پشان دخ کار کول او د خائص په پخوانی جاہلیت کې لگا واده کې اوس خلیل پټی نه پسری دغه شان بدل غریوان به خکار کوي چې خلک ملا کټو ویني نه دی کوی داسې نه خکار دا خیر دی نه دا په تر به کار کړی غاله باندې چې دا خلک ویني یا رهو نه دی خو به حیاي چې کیږي پرده ماتې کی دا خیر دی ګلستا غاله خکار شي واطعنا واقمنا الصلاة دمانز پابندی کوے واطعنا الزکاة زکاة ور کوے یخذو منز کوے یخذو زکاة ور کوے خپل کالی چی پلاسو ما چوری دی کسن دکونو کی پراتی دی زکاة ور کوے تاسو بے ور کوے خاون بے نور کی اندہ دیکھ کالو نبا کالی خرزے خو زکاة باور کے ستا پزیمہ دے کالی کے استعمالے کنے استعمالے یو حکم دے اگر سامان دے جی استعمالے نے پاگی زکاة نشتا واطعن اللہ و رسول اللہ داغد رسول خبر من یخذو انما یرید اللہ یقین اللہ واڑی یذهب عنکم چلری کی استا سنا ارسا پلیتی بد اخلاق جن لری اہل البیت اے نبی کور والو عام خود تم خطاب دے گرے و یطہرکم تطہیرا پاک ساتی تاسو پورا پاک ساتلو وذکرنا اے زنانو یادوے انور باندھ ہم یاد کے ما آغا یتلا چلستلی شی فی بیوتکن ناستاسو پکورنو کے من آیات اللہ دا اللہ آیتنا والحکمہ اوہ یا توب و حدیث قرآن و حدیث درس نکوے دا یاد ساتے ان اللہ کان اکنن دے اللہ لطیفا خبیرا بارک بین دے اغتا تاسو کم دوئے معلومی دی لطیف پا ماننا مہربان ہے دے دا ماننا دے رسائی دا تفسیر یسیر عمال فدا کا روڑے دے اگر ما کو تنو لطیفاً اغا معنی کرے اللہ پتا سو مہربان دے جو قرآن و حدیث در کلی دی خبیرن و خبردار دے تاوی جسا کہوے اغا پر خبردار دے پھر صحیح معنی کرے ان المسلمین کنن فرما برداری کا ان کی سڑی والمسلمات و فرما برداری کا ان کی خزے یعنی اللہ تا دا اللہ خبرم ان کی سڑی و خزے والمومنین مومنین ایمان دا ان کی سڑی و ایمان دا ان کی خزے والقانتین اللہ تعجزی کا ان کی سڑی والقانتات اللہ تعجزی کا ان کی زنانا والصادقین رشتیا و ان کی سڑی والصادقات رشتیا و ان کی زنانا والصابرین صبر کا ان کی سڑی والصابرات صبر کا ان کی زنانا والخاشعین اللہ تعجزی کا ان کی سڑی والخاشعات اللہ تعجزی کا ان کی خزے والمتصدقین و صدقہ کا ان کی سڑی والمتصدقات صدقہ کا ان کی زنانا والصائمین روجنی ان کی سڑی والصائمات روجنی ان کی زنانا والحافظین حفاظت کا ان کی سڑی فروجہم دخپلو دا پردی دا زینو والحافظات حفاظت کا ان کی زنانا دخپلو دا پردی دا زینو والذاکرین اللہ کثیرا اللہ لڈیر یاد ان کی سڑی والذاکرات اللہ لڈیر یاد ان کی زنانا لا طول صفات والا اعد اللہ لہم اللہ تیار کرے دیدہ پارا مغفرتا بخنا و اجر نظیم و ثواب لئے وما کان لمومن ولا مومنت نشتہ دا مومن خزے مومن سڑی و نارینا سی نشتہ رست بوئی خیرتا اختیار نشتہ الخیرہ اذا قد اللہ کلچ فیصل کروی اللہ و رسول اغد رسول امرن دا سکار اللہ و رسول دے اوکار فیصل کروی دا تب آئے کہ ازگوتے موا جیسا دعوی موا زمو رواج دا دے رواج دے پجیب کے کہہ روا رسول اللہ سلم طریقہ بکو سنشتائن یکون لہم الخیرہ دا چوی دیو دلدی دا پارا سخوخا من امرہم ددی پکار کے ساخوخا نہ چلی گی ومن یعص اللہ و چاچنا فرمانیو کدا اللہ خوشخا و رسولہ دا رسول طریقے نخبلی فقد بلد دلال مبین اکنن دے گمراہ شپا گمراہ لرے اخکارا گمراہ و اس تقول للذی بیا خصوصی خطاب نبی صلی اللہ علیہ وسلم تا کل اچتا اویل آغی چاہتا انعم اللہ علیہ چا اللہ انعام کرو پاغو چیمان دیمان توفیق ور کرو وانعم تا علیہ تا پاغ احسان کرو دا زادولو زید یادی ہم سکھ علیہ کا ٹنگ ساتا دزان سرا زوجگا خپل خزا نبی صلی اللہ علیہ وسلم میں طلاق ہوا اگر روایات دروغ جن دی چی نبی صلی اللہ علیہ وسلم دا خوشی ہوا اگر دا نبی صلی اللہ علیہ وسلم تا دا نسبت کول دا کفر دے چی دا او دا او پردے نریوی ویلی دا سب بکواس کے
ټول دروغ دي چې دې په دمانې پټ پړ کې مینو الګا دا ټول دروغونه ځان له وې نه کولا وتق الله دا الله نه یره کوا وتخفي في نفسك او پټ ساتل تا په خپل ځل کې دې ځای کې راځي اره وای ته وای له کې څه پټ ساتل چې دا وګوره دې تلاګي او الله یې بماده بلی کا کوي دا رواج به ما ختموي نبی اسلام مخکې نه پوه خو هوښیارو که نه دا د اصل زوی خو نو د نبی صلی الله علیه وسلم رواج په نبی اسلام ختموي څنګه چې ما شروع کې ویلو دا متبنا وای ملاه مبدی هغه څه چې الله هغې له ښکاره کوونکې و ښکاره کوونکې و ترش الناس او تا یره کوله د خلکو نه چې په تا بدنامه لګوي چې ګوره د خپل زوی ښځه وکړه حالانکه هغه ستا زوی نه و والله حق حالانکه الله زیات حقدار دی انتر شاہو چې ته داغه نه یره وکړې فلما قضا زید دا صحابي چې قرآن کې نوم راغلی زید زید بن حارثه هر کل عجز ہے داغینا خپل عجز پورا کو طلاق ورکو زوجنا کہا نمونگا غطالا پنکا درکلا اللہ تا پنکا کرے کدو تب اولے تراز کے لیکی لا یکونا دیر پارا چنوی علی المومنین پا مومنانو حرجن ستنگ سیاو گنا فی ازواج ادعیائهم پا بارا دنکا کولو دخزو ددی دخلی دزامنو کے یا صاحب خپل زوی نه دی پر دې زوی د خپل زوی دغه ناغه که خزه طلاق کنه ته کول شي د خپل زوی خزه پتا حرام ده که طلاق کی کدا شي اذا قضوا منهن وترن کله چې پوره کی داغه نه خپل اجت عدت پیر کی طلاق وشي دغه خبره کی وکان امر الله مفعولا لذا الله حکم پوره کړی شوی ما کان علی النبی ندوی په نبی باندې من حرج ستنګ سیا فیما په بیان داغه کې فرض الله له چې فرض کړی الله په هغه باندې داغه رسول سنت الله دا د الله سنت او عادت او طریقه ده فی الذین لا کسانو سره حلو من قبل تیر شوی دی مخکې وکان امر الله قدرا مقدورا دی الله حکم د الله اندازه مقرر کړی شوی الذین یبلغون کسان چې رسول یې رسالات الله د الله پیغامونه ويخشونه دغنه یره کولا ولا يخشون احدا نير الليچانا الا الله سوا د الله نا الله پیغام رسوا بے واکه سره قران درس کوا سو پکې تصور اٹا تاو ما وکفا بالله حسیبا کافی لله حساب کو ان کی حساب بکی گوی چھ حق تے رسول ہے کنا ما کان محمد نبی محمد صلی اللہ علیہ وسلم ابا احد فلا دیوتن زید فلا نری ورے زید ہو حارثہ زوی دے مر رجالکم استاسو دبالغو نارینونا نبالغ دا غزامون دور مشویلی دا غیب لار دے و دا بالغانو ندے ولیکن رسول اللہ لیکن دا اللہ رسول دے دا زید رسول دے آگے صحابی دے و خاتم النبیین آخری دے دا پیغمبرانونا قادیانی پیغمبر ندے زرتش پیغمبر ندے نا نور پیغمبران نشتا عیسیٰ علیہ السلام برازی لیکن پیغمبر په حیثیتنا دا نبی صلی اللہ علیہ وسلم دا امتی پا حیثیت وکان اللہ دے دا اللہ عیسیٰ علیہ السلام زور پیغمبر دے بکل شین علیما پا ہر سیز باندے پویل ارون کی اگر پوئے گی تنہ پوئے گی ایمان ولو اذکر اللہ حیاد اوی اللہ زکن کسیرا پیاد اولوڑے رو وسبحوہو پاکی وائد آغا بکتا واسیلا سبا و بیگا هو اللذی یواز اللہ غزات یسلی علیکم چر احمد رالی کی بتاسو وملائکتوہو دا غملائکتا اس دعا گانی کی لیخرجکم دیل پر جتاسو اوباسی اے مسلمانانو من الظلمات الى النور تیرون رراتا وکان بالمومنین رحیما دی آغا خاص پا مومنانو رحم کون کی تحییتهم پیشکشی ددی پا خیرا لی ددی یوم یلقونہو پا کمرس چبا غسر مخامخشی سلام سلام بوی وعد لهم اجرا کریما اغا دیل پر اجر لویزت ورہ تیار کردے اے نبی انا ارسلناک شاہدا لیکن منتلی گلے بیان کون کی تو بیان کے توحید با بیانے پا شرک برد کے نا مخلوقات و حقوق با بیانے دا خالق ومبشرن و زیر ور کون کی توحید منن کلا و نذیرن یر ور کون کی منکرین توحید لا و داعین دعوت ور کون کی لاللہ اللہ تا لئذنہی داغ پا حکم ستاکار بسی دعوت بکی اللہ تا و سراجا منیرا رنا بلی دن کی و بشر المومنین زیر ور کا مومنانو تا دے خبری لأن لهم شستدید پارا من اللہ دا اللہ طرفا فضلا کبیر الوی فضل ولا تطع الكافرین دی صورت اول آیت دوبارہ خبر ممنا دا کافرانو والمنافقین و دا منافقانو و دا عزاهم او پریک دا یعنی پروا مکوا ضرر داغی تکلیف بدر کی روا امی صاحب او پسکی اگنور
وتوکل علی اللہ زان پر اللہ تا وکفا باللہ وکیلا پورا اللہ ذمہ وار. طلاق متعلق سے احکام پاتی ہے بدل مختصر ذکر کی. یا ایھا الذین آمنوا ایمان والو اذا نکحتم المؤمنات کلچ نکاح کے تاسو د مؤمنو زنانو سرا مسلمان سر کوا ثم طلقتموهن بیتا طلاق ور کے غیلا من قبل ان تمسوهن مخ کے تاسو د یوزے کے دو نا غی سرا انٹر کورس نہ لشوے فما لکم نشتتا سلا علیہن من عدہ پاغی باندے اس عدتو فیدن کے طلاق شو یا ڈولے رولو نمخ کے طلاق شو نپخذ عدت نشتا یعنی فوراً ناخذ بل نکاح قبول شی تعتد دونها جتاسو شمار اغا فمتعوهن سامان ورکی اغیلا وصرحوهن روسط کے اغا خذ سراحا جمیلا اور روسط خیستا غلط خبر مکوا خی روسط کا. یا ایوہ النبی نبی متعلق خصوصی احکام تخذ متعلق اے نبی انا احللنا لکا یکن من حلال کل استاد پارا ازواجک اللہ تیستا غبی بیانی آتی توجورہن چتا داغی مہنونا ورکل دی وما ملکت یمینکو استا وینزی تال حلال دی استا وینزی تال حلال دی مما افا اللہ علیکا داغینا چا اللہ تعالی پا غنیمت کے در کلی دی و بنات عمکا دتر لنا ستا حلال دی تعالی و بنات عماتکا ستا توریان لنا و بنات خالکا ستا دا ماما لنا و بنات خالاتکا ستا دا ماسی گان لنا اللہ تی خوشر دالی آغا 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 لنا طول حاجر نما کا چتا سر حجت کلی دی وامراتم مؤمنتن مؤمنتن سالا پارا آغا مؤمنا حزام حلال دا ان وحبت نفسها کچر او بہی اغا خپل زان نی تال خپل زان در کی زان در کی لن نبی جی نبی لزان ور کی کہ بس استا شما بس ٹھیک تا اور اس سمونگ دا پارا گورے نری چیز استا شما از استا شوی نکاب تڑے مہر بور کے ان اراد النبی یو کچر او والی نبی این یستن کی ہا ہا چیغا پا نکاہ کے واخلی خالصت اللہ کا دا حکم صرف ستا دا پارا دے ادھر دو خالصت اللہ کا من دون المومنین جدا دا مومنانونا یہ نور مومنان دا پردہ حکم ندے قد علمنا یکن منتخا علم دے ما فرضنا علیہم داغی سچ منگا مقرر کری دے پاغی باندے فی ازواجہم داغی دے بیبیان و ببارکے مہر نے یرے گا ما آدھا مہر بلا کسمون دے بولے دا خود آخر ایک بیانی نا تفصیل کے ما ملکت ایمانهم داغی دے ونزو ببارکے لکی لا یکون علیکا دا دو مزانا ممتال حلال کردی دے پارا چنوی پتا حرجن ستان کسیا دا دن پر سولو کے وکان اللہ غفور الرحیم اللہ بخون کے مہربان دے ترو جی ترو ستو گولش دخ پل نمبر نا اے نبی نبی بیانی دی من تشاو چل چو غالے ومن ابتاغی تو تزیور کولش آغا چاہتا چتے او غالے ممن عزل تداغینا ترزان نبی التکلی جدا کلوی فلا جناح علیک نپتا بانی سا گناہ نشتا ذالک ادنا دا خبری دیر نزدی دا نزدی دان تقر آئین ہننا شیخی بویستر کے داغی بی بیانی ولا یحزننا و خفکی گی بنا و یرضوینا غی بخوشالوی انتا ناٹک روان دے سیلی کلی دی مما آتیتموہن بما آتیتموہن کلہن ٹھیک بما پاغ سکے آتیتموہن آتیتموہن پاغ چے ورکے تے دیو ٹولو تا کلہن ٹولو تا واللہ یعلم اللہ پوئیگی بما فی قلوبکم آغا جستاسو پزرنو کی دی وکان اللہ علیما حلیما دے اللہ پویو صبر کو ان کے لا یحل لک النساء حلال نبی سارا پر زنانا من بعدو پس تدے سلو قسمنو کم چاہ مخیات کے بیان شو ولا اندی حلال ان تبدل بہننا یہ تبدل کی پتی من ازواج النور بی بیانے جو پرے دے بلکے ولو اعجبگا اگر کتا پتا عجب کیا چی حسن ہننا داغی خائص اللہ ما ملکت یمینک ما سواستا دے بین زنا اگی بدلو لشی وکان اللہ ہد اللہ علی کل شیء رقیبا فہر سے نظر کو ان کے آغ ویند چھ نبی صلی اللہ علیہ وسلم اغیس رکور والے کوئے دے اغینا اولاد شوئے لگا ماری یقب کیا نغبیا امہات المومنین درجہ کی دی او چانچہ اولاد ندے شوئے ناغا امہات المومنین نیدے اغیتا ام الولد ویلی شوئے
ام الولد کچانے چھے اولادو شروع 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 ام الولد بھی ناغوث امہات المومنین کی دا ماریا قبطیا دا قبط خاندان وکن دا فرعون دا خاندان نو قبطیا مصر مرا لے گلے وہ لکی اسرا پا تحفا کی ایمان رول پاغیم الزام لگے دلو سنجھے پائشے لگے دلو اے نبی لا تدخلو مداخلے گے اے مومنانو احکام اس دا قرون متعلق بیانی کی دا نبی اسلام خاص کر دا قور بارا کی دا چھے وعدو دا زینب نبی صلی اللہ علیہ وسلم زینب زینب دیری دی زینب بنت جحش تا بلدہ بلدہ ناغی وی دا صحابہ راغ لے لو دی کہ ناس تل سب پکے گب تا ناس تو وراک نو تیار نبی صلی اللہ علیہ وسلم سوزل اگی مخ کی اگی نا پام سے دو لیکن اگی پور نشو چھے نبی صلی اللہ علیہ وسلم نمون حیاء کی من تویل نہیں چلا شو کلا بیو کور دا کلا بلتا کلا بلتا دا ایتنا غا وقت کلا دو ایمان ولو لا تدخلو مداخلے گئی بیوتا نبی دا نبی کورنو تا آغا وقت دا پردے حکم نو بیا دینی داخل شوی الا ان یوزن لکم مگر کلا چی اجازت در کل حتا ستا لا تعام اند خوراک دا پارا غیر ناظرین نبی انتظار کون کے نا دا غی پخی دلو تا چی تا پتا مناس تیر گفی اولی پیغمبر دا تنکل دے پیغمبر خکور کے لگر آم کی نور خکور کی نینا تو درست دین بیانی اچھ لکھ سار دراجی تاغم نپرے دے ولیکن اذا دعیتم لیکن کلا چی رو بلل شی فدخلو داخلے گئے فاذا تعمتم نکلا چی خوراکو کے تاسو فانتشرو فارشے بیا ولا مستعنسین لحدیث می سارے گئے من کون کے دا خبر و اترو سرا گب تا مکنا ان ذالک یقینا ستاسو دا دیکار کان یعزن نبی نبی لے تکلیف ورکو فیستحی منکم ناغستاسو لحاظ کو واللہ لا یستحی اللہ دا چا لحاظ نکی من الحق دا حق پزاہرو لکے وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ كَيْتَا سُغْوَالِ دَاغِينَ مَتَانْسِ سِزَ زَنَانَوْنَا پیغمبر دا بی بیانونا دا آم خوصنم کسا غوالے فَسْأَلُوهُنَّ نُغْوَالِ دَاغِينَ پردے زنانا دا ستے غوالے سنگے غوالے میں ورا حجاب اند پردے نشاتا پردے بیا زوان دا شوا نبی سلام غلام ونس بیا دا ما مینس کے بی پردے زوان دا بیا با کورتا نتو ذالکم استعوذ طریقہ اطہر القلوبکم خپاک ساتون کے دا استعوذ زرنولا و قلوبہن و داغی زرنولا و ما کان لکم استعوذ پارا جائز ندیان تو زو رسول اللہ کہ تکلیف ورکے دا اللہ رسول اللہ زان پوئے کا خواہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ پر خوضل بھی اغل عذیت ورکول لی داؤں نکے گورے ولا ادام جائز ندی تاسولا اے مومنانو انتن کی ہو ازواجہو چتا سنی کاو کہ دا غبی بیانو سرا من بعد ہی دا غد وفات مروز تو ابدن چرے چرے دا غی نام مطلب نہیں جی پیغمبر جون دے دے ننا اغسطہ امین دی دی مور سر سوگنی کا گئی شہیدم جون دے دے گا نا پا آغے آخری اخروی جون دے ناغ خیلی سر وہی نکا گولی شی دوگا کئی دا باز خلق ان ذالکم یکنن ستا سو دا کار تو اپنے مور سر دنی کاو کرنو دا کانا عند اللہ عظیما دا اللہ پنیر دے لیو گناہ دا گناہ خبر دا ان تو بدو شیئن کتاسو سسیز کارا کوئے او تخفو ہو یاغ پڑ ساتے اگر کہتے شیئ ساتے لے دے بازی بی بیان ہوتا یکن اللہ بکل شیئن علیما پا ہر سیز باندے پوئے دے لا جناح علیہن نشتر سگنا پا داغی زنانو فی آبائی ہمنا داغی رب لارانو پا بارکی ولا ابنائی ہمنا نداغی رزامنو بارکی ولا اخوان ہمنا نداغی درونو پا بارکی ولا ابنائی اخوان ہمنا نداغی درونو پا بارکی ولا ابنائی اخوات ہمنا نداغی درونو پا بارکی ولا نسائی ہمنا ند مومن زنانو پا بارکی ولا ما ملکت ایمانوہن نداغی درونو پا بارکی چی حلوت کے یعنی یواز دی پاغی دا ورشی دا غیلہ دا کسان جا دی یواز اسرہ ملاوی گی نٹک دا ولی خوائی دے وارے دے خزادہ پلار اسرہ ملاوی گی زاننا سلام لزی واتقین اللہ تیدی یرکی دا اللہ نا ان اللہ علا کل شہن شہیدے کنندے اللہ پارسز بانے حاضر ناظر ان اللہ و ملائکتہ ہو یکن ان اللہ و داغ ملائکہ سلونا رحمتنا لیگی اور اختیار دعا گانے کی علی النبی پر نبی درود لیگی یا ایوہ الذین آمنوا ایمان ولو سلو علیہ درود وائے پاغ باندے وسلموا تسلیما سلام وائے پورا سلام داخل کوئی نبی ابھی اللہ درود وائے نہ لے کہ مانزے کی خبلہ احکام دی جاقی مسلم مونس کے وے نفاس اس منزو کا کرنا یہ دا مطلب ہونا دے درود وائے خوز پر ایساد دی خلق دینا اسے بدعات جو کرے
ان الذين كنعكسان يوزون الله خفقي الله فشركوا ورسوله رسول الله غبي اعتراض قولوا خفقي لعنهم الله فدي باندي الله لعنت کرے فی الدنیا والآخرہ دنیا و آخرت کے وعد لهم تیار کرے دیدہ پر عذاب موہین عذاب رسوا کون کے والذین یوزون المؤمنین آگے کسان چے عیب لگی پا مومنانو سڑو والمومنات پا مومنانو خود عیب لگی بغیر مکتسبو بغیر داغ جرم نہ چاگی کلوی فقد احتملو یکنن دی بسر پورتا کلے بہتانن بدناما و اسم مبین و گناہ کارا یا ایوہ النبی اے نبی قل ازواجک ویا اخفل بیبیانو تا و بناتک اخفل لنو تا و نساء المومنین دا مومنانو خود تو ویا سوتو ویا دا یدنین علیہن چراز ورن کی پخفل زان باندی رئیزان کی دبرنا من جلابی بہن دا خپلو درنو غٹو سادرونونا فزان دے غٹو درن پڑونی چی دانا چی اس لمن اخکاری نمی مو دا اس پا چپکی کے بار راوتے جا ذالکات نادرن نزدی دا خبر این یو حرفنا چی دیبا پی جند جی کی گی چی دا اصیل زنان دی ولا یعزین نتنگول بنشی وکان اللہ غفور الرحیم اللہ بخون کے ورحم کو ان کے دے دا مولیانو پردہ راوستے دا پردہ بھی اسلام کی نشتا دا مولیانو راوستے دا قرآن سور دا ٹول انگریزانو دا بازی چی گرم شی کنا یسکارٹ کے چی جنے گرز نمون سو کو سو کے خوی اسلامی مکتبی مگرز پکے کنا کہ ہندو وین انڈیا دا لڑشا قرآن کے پردہ دا پردہ مونگ ندر آوستے دا اللہ راوستے دا لَإِلَّا مِيَنْتَهِ الْمُنَافِقُونَ کچھرے مننشی منافقان دی بدا بی بیانے تنگا ہو لے کرے چھرے دا سی بار ہوتے کنا پردے حکم ہونا وَالَّذِنَا كَسَانْ فِي قُلُوبِهِمْ مَرَضْ چھ بزنوں کے میلان دے پردو خوزتا وَالْمُرْجِفُونَ دَرُو خَبَرِ خُرَوْن کے دا دودی خوری کنا فی المدینہ پا مدینہ کی دی صبر نشو لَنُغُرِيَنَّكَ بِهِمْ ضرور تاب تیس کو پدی باندے تاب پدی باندے ور پریدو نبی صلی اللہ علیہ وسلم تیس تاب پلاس پہ اوٹا کم ثم لا یجاورونک فیہا بے پدی تاثرہ نو سیگی پدی مدینہ کے اللہ قیل مگر لگونتا وقت لیکس ساتھ پا دی بے پد والبغل تختیبہ ملعونین پدی بلانتی اینما سخفو کم دے چو مندلشی اخیزونی ولکی گبا وقتلوا تقتيلا وقتل بشي فبذري غوجلو سنت الله فشان الله طريقه قال الله سنت کی چوں سڑے سمی کی نہ کنا نا غبی ابی سے دکی کی با وال بخری قال الله طریقہ دا فی الذین باے کسانو کے خلو من قبل جمع کی تیر شوی دی ولن تجدا تب اچری نو مل سنت اللہ ہدا اللہ طریقہ تبدیلا بدل یسالک الناس استانا خلق دپوس کی عن الساعد قیامت دا وقت مبارک قل او یا انما علمها یقین علم دا غی درات دو دا وقت عند اللہ لا اللہ سرے وما یدریک و تا تصفت دا لعل الساعة یقین قیامت تکون قریبا اغن نز دے دے کی دیہ چنز دی یقین گرڑ نز دے دے لعل یقین ان اللہ یقین اللہ لعن الکافرین لعنت کرے پا کافرانو چی قیامت نمانی وعد لهم دا غیر پارے تیار کرے سعیرہ لمبو والاور خالدین فیہا ابدا ہمیشہ ہمیشہ بھئی پدے غور کے لا یجدون غیبا نومی ولیا سوک بچ کے ان کے ولا نصیر نصف امدادی یوم تقلبو وکرم رسیارو لرارو لبشی وجوہم دا غیم فنا فی النار فور کے لکہ وہ کچھ رتی کی تاوی ہے کرا نصب تاوی یقولون وائی بدا کافر چغی بوی یا لیتنا ہائی ارمان دے اطعان اللہ چمونگ دا اللہ خبر من لوی واطعان الرسول خبر من لوی دا رسول وقالو وائی ربنا غیب وائی ربنا اے رب زمون انا اطعانا یکینا منگا خبر من لوی واسادتنا دخپلو خانانو وکبرانا دخپلو مشرانو غٹانو فضلون السبیلا نمونگی وارلو دا حق دلارنا ربنا آتهم رب زمونگا ورکی دیلا دغی مشران اللہ ورکی دعفین من العذاب دو چند عذاب والعنهم وپدی لعنتو کے لعنن کبیر الوی لعنتو یا ایوہ اللذین آمنوا ایمان ولو لا تکونو کاللذین مکے گئے دائی خلق پشان آزو موسیٰ چاہی تکلیف ورکڑو موسیٰ علیہ السلام لا کم تکلیف روایات پکی گن دی مشہور دارے دی تلو غرون دا دیو حارون علیہ السلام نہ حارون علیہ السلام مل تو وفات شو دا بجنازو کراو خاصی کر چراغ نب بنی سہلوی اتا مل کرو نا اللہ اگر جواندیو کہ اگر اس نے زدن نیم مل کرو پخپل مرگ مل
دویم دا چې هغې وی د موسی علیه السلام ځان دلام بی موسی علیه وزین دلام بی ضرور دته د علاقې سه چل دی وړو بولو اندام یو ورځ چې هغه لام بل نو ابن حجر اسقلانی و نور وکړي چې لنګې والی جامع یې نورې په ګټ باندې یخې وې نا ګټ جامو سره منډې کړې ګټ منډې والا صحیح بخاری حدیث دی او ما تردی دی پورې خاندنی دی ګټ څنګه منډې وې الکه صحیح بخاری حدیث دی الله بندا تفسیر ما تردی کې لیکلي اونډې ځای کې چې را کولو یې کنه ډېر زوړ مفسر دی ابو منصور ما تردی احناف وی مونږ عقایدو کې ما تردی یعنی هغه منډې والې ګټ دی سو بھی حجر سو بھی سو بھی زما جامع زما جامع بنی سائلو پخوا بانے ور تیر شو نا کپڑے چلندی بندہ لنگ لند نہ پے کارے شنا گئی دے حسن دے دبانے کو حضرت نشتا نہ گئی نہیں دی پلسے دے صحیح دے تکلیف مور کرے بل یو کمزور روایت دے پدل بانے دے زنا الزام لگے دلو خلق لگا ولو دغه شان د نبی اسلام په بیانو کې الزام لګولو فبراه الله ان الله غبج ساته مما قالو دا غی د وینا نه دا نبی ملا بچ کو وکانه عند الله دیشه د الله په نزد وجیحه عزتمند ایمان والو اتقوا الله الله نه یریږي وقولو قولا سدیدا وینا کوي د شرع مطابق خبره کوا نیغه خبره کوا یصلح لکم اعمالکم دا د سنت خطبه چې کوم صحیح بخاری کې دا هغه ټوکړه دا او سورت النساء اول آیت دا دوه آیتونه یصلح لکم اعمالکم قبول بکی تاسو نه تاسو عملونه و یغفر لکم ذنوبکم تاسو د پاس تاسو ګناونه وبخي او من یطع الله او چا چې خبره منله دا الله او رسوله دا غل رسول فقد فاز فوزا عظیما یې کنه په لوی کامیابی کامیاب شو دا آیت خلق وی ګران دی وزګور دې اسانه ترجمه کوم اس ګران نه ان عرضنا الامانه یقین مونږ پیش کړه وا خپل ذمہ داری ذمہ واری علی السماوات پاسمانونو ستوري بتا کې پړکیږي تاکي برجن دې پر پرختي به وسیږي والارض پزمکا زمکه دادا بوټ راخي جوادا کوا دا کوا دا کوا دریا بو نه وتا کې چلیږي والجبال پغونو باندې زمکه کې چنګي فابین نغیزان بچو ان يحملنها پدې کې د خیانت کولونا اغیوی اتینا طائعین قرآن کی دا منگ دا خبر منو سکول کی اسالان دا آیت کے او تے بوتے وی وعلم لے ونے کی بخلم لے ونے شی حمل پمانا دا خیانت تے و اشفقنا منہو او یر دل دا دے خیانت کولونا و حملہ الانسان خیانتو کو پدے حکم کے کافر انسان انسان تا منگیو شی پسر کو چو وحی بدر زی منا لیکن کافرون منلا انہو یکن دغا خیانت کون کے کان ظلوما جہولا لے ظالم و جاہل لے انسان کا افلام عہدی دی کافر انسان مراد دے لیعذب اللہ المنافقین دو اولیو نمان اللہ دیدہ پارے چی اللہ عذاب ورکی منافقان و سلوتا والمنافقات منافقات و خضوتا والمشرکین مشرکان و سلو و مشرکات و خضوتا خضولا ویتوب اللہ اللہ توبی توفیق ورکی مومنان و سلو و خضولا اللہ بخون کے مہربان دے بسم اللہ الرحمن الرحیم چون آیتون دی بایوی دور دے صحیح درس ندے شوی سورة سبا آیت 15 ندا دین ماخوذ دے لقد كان لسبأ في مسكنهم آية سورة فضیلت کے یو موضوعی حدیث نقل دے من قرأ سورة سبا چاہ جی سورة سبا ولستو طول پیغمبران دا قیامت پر بازم ملگری دا سربا سلام کی لاسو ملاوی حدیث تر رخ جن دے ربط مکی سر دادے د نبی اسلام په اتباع دغه په عزت کولو مخکې تیزی ورکړه د نبی اسلام اتباع کوي دغه عزت کوي دې صورت کې مبدا اتباع الرسول د رسول صلی الله علیه وسلم د اتباع شروع هي شروع بس کې بس نه وکړي د نبی اسلام اتباع شروع بل څه نه کې هغه د شرک نه مخ واړوا اول د اتباع دا مکی صورت کې بیان شو چې دا مشرکان به د خپلو مشرانو دا تابع درینا براعت بکی انکار بکی قیامت کے دی صورت کے بعد آگئے تفصیل کے وجہ ببیانی دی صورت آخری اسے دی نبی شروع شوا گورا توحید رسالت قیامت
دادرے ہارٹ ایشوز نہ بچلے گی. رد بپ شرکنو بانی کی گی ملائک پیریان انبیاء نہ کمزور مخلوقات کی دا خدایان نبی دا مسئلہ بسود سبا واقعہ و پیشکی ناشکر داود علیہ السلام او دا ملک سبا ملک سبا واقعہ و پیشکی دو مقصدون ری دے مشرکانو تو وہی چکو داود سلیمان علیہ السلام اگرچہ باچایان اللہ پلوے احسانات کرو لیکن آگی دا اللہ دا احسان شکریہ دا کولا ورطا سنا دا کرے نا شکری کوئے لکا چھے ملک سبا والا اکڑو 542 مخ کے عرب ہونا نا 542 عیسوی کے آگی تباشی ہوئی تا سوم دا غشان تباشی 542 عیسوی خا حال تبا اخرم تاریخ تدبور قرآن لکلی 542 عیسوی. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ طول صفتنا و کارونا دا خدای توب یواز اللہ لدی بل چالہ ندی خدای توب طول کارونا اللہ کی اللذی اغدا سے ذات لہو ما فی السماوات لغا پہ اختیار کری آغا سا چی اسمان میں کری ما فی الارض آغا سا چی پزمکا کری ولہو الحمدو یواز دا غدا پارا صفتنا دا خدای توب دی فی الاخر و پاخرت کے هو الحکیم الخبیر خاص حکمتن والا خبردار دے یا علم یواز غفوری کی ما یلی جو پاغ سو چی ورن نوزی فی الارض پزمکا کی وما یخرج منها و پاغ چی روزی دا غینا تخم نوزی بوٹی روزی پیریان و شیطانان نوزی حلق بورنگون کی و بوٹی نروزی وما ینزل و پاغ چی را کزی کی من السماع دبر طرفنا پاغی پوری کی وما یعرج پاغ سو چی پوری کی فیها دے طرفتا فیها الیها وهو الرحيم الغفور يواز اگر ہم تو ان کے ابخن کرے. وقال الذين كفروا كافر وای لا تاتين الساعه نبراز من قیامت قل وای بلا ولنا راضبا ورب زمان فرب قسمی لتاتينكم خام خا قیامت برازی عالم الغیب چه پوید پغیب باندے اغبر اولی لا يعزب عنه نپٹی کی داغنا میں اس قال ذرات برابر دے او ذرے فی السماوات پس مانو کے ولا فی الارض نپزنگا کے ولا اصغر من ذلک نس سی زوڑو کی دینا تو لگا تخکار طول پہ کتاب مبین کی دی کار کتاب کی موجود تھی. لیجزی الذین آمنو دیر پارا قیامت سل رضی دیر پارا چی بدل ور کیا کسام سے چیمان راوڑے وعملو الصالحات نیک عمالی کلی سنت مطابق عمالی کلی اولائے کا دعا کسان دیر پارا مغفرت تے اور اس کے کریم دے آ کسان سعو فی آیاتنا چی کوشش کی زمان دے آیتنا پر مقابلہ کے مقابلی کی معاجزین کمزور کون کی دی کمزور کون کیوں دیل پا خپل گمان آیتون کمزور کول خپل سوچو اولائکا دا کسان دیل پارا عذاب عذاب دے رجزن علیم دردناک عذابنا من رجزن علیم ویر اللذین وکدل ریا کسان اوت العلم چغیل علم توحید ور کل شوی دے اللذی انزل لیک چی آئی کتاب جتا تنازل کل شوی دے من رب دیکھ ساد رب طرفا هو الحق و حق ویحدی و حدنکی لا سراد العزیز الحمید لارد زرور و استائل شوی ذاتا. وقال الذین کفروا وای کافران یو بلتا حل ندلکم آیا منگا تاسو تا اخایو علا رجولن یو دا سی سڑے ینبیوکم چی تاسو لخبر در کی خبر ندے خبر اذا مزبتم کلچ تاسو زرے زرے کلشے کل ممزقن پورا پورا زرہ کی دلو مرش زرے زرے شے ندیوی انکم لفی خلق جدید لیکن یہ بتا سو خا مخا پنی پیدائش کے نہ خبر کیوں گوڑا افترا آیا قصدن یہ جو کلی علی اللہ کذبا پا اللہ دروغ دا پیغمبر پا اللہ دروغ جوڑوئی ہم بھی ہی جننا کنا دلی ونے دے نلی ونے دے نبی ارادی دروغ ہوئی بل اللذین نا بلکہ آر کسان لا یؤمنون بالآخرہ شاخرت نمانی فی العذاب فعذاب کی بوی وضلال البعید و پلل گمراہی کی دی افلم یرو آیا دی خیال نکی لا ما آغستا بین ایدیہم زدی مخیط دی و ما خلفہم آغست چی دی نشات دی من السماع والارض چی اسمان و زمک دی ان نشات تو منگو غارو نخصف بهم الارض خخب کو دی پزمک کے او نسکت علیہم یا برو غرزو پدی کسفن ٹکڑے من السماع دبرنا ان نفیذ ذلك لآیات
لیکن پدے کہ خام خائبر تل کل عبد منیب لہر توجہ کون کی بندہ پارا ولقد آتینا داود یقین ورکڑو منگ داود علیہ السلام تمنا دخل طرفنا فضلن فضل یا جبال منگ ویلو اے غرنو او بی بی ماہو تسبیح وائے لدی داود سرا جکر لی ذکر کی نغنو بو سروے و طویر و مرغانو تو منگ دا حکم کرو والنا له الحدید منگا نرمکڑو وادا غر پارا اس پانا دادا غ موجزوا دانا چلو وارو ان عمل منگ تدائیویلو چھ جوڑوا سابقات ان پورا زغرے وقت در آن دادا ساتا فی سر دے پا جوڑخ دا کڑو کے زنزیر کے زغرے باغ جوڑو دے سر تا چٹو پے چھ خودو نا زنزیر پائے گی کنا داود منگ پوئے کرو انی بما تعملون بصیر لیکن ستاسو مولن زلدن کیم ولسلیمان الریح منگ تابی کرو والا سلیمان علیہ السلام نا پارا ہوا غدوها شہرن مزل داغی دیو سبا یوم یاشو سحر کے بیوم یاش فاصلہ چھ عام سڑی زی آغا بیو سار کے اگلار والا ورواہوها شہر مزل داغی دا مازی گری داغی یوم یاشو واسلنا لہو عین القطر منگ داغی دا پارا بیولی وا چی ندر تانبی ندر وقتی تانبا راوتی وڈی رضیہ ترزمکینا اللہ رستی وا ومن الجن من منگ اگل تابی کرو دا پریان ناغ سوک یعملو چی کار بیکو بین یدیہ داغ پا مخ کے بی اذن ربی داغ دا رب پا حکم دانا چی دا یہودیان وانی رد کی اب یہ قصر سلیمانی انگوٹھی وانا دا غیر وجہ پریان گیر کرو اللہ وی داو تا منگ ویلو پریانو تا درو ہوئے اگر جادو گرم نو نزیخو منگ باغت اوسکو من عذاب سعید عذاب جہنمنا یعملون لہو اگی پریانو بجرول دا سلیمان علیہ السلام دا پرادا اللہ پا حکم ما یشاو آغا سچے غب اوختل مم محاریب عبادت خانے و تماثیل نقش و نگار نقشے لیلوی کٹو نبی جرول و جفان جفنتن جمر دا آیت شیخ سے پرچہ کے راوس کے موتا کل جواب دا دا آگی قطر نجول شروع کنے مخ کی آیت کیونی بھی تانبا دا دینے و لخانکو نجول ملمان بیٹی رو کل جواب تازی خانہ گنا چی پشان دلوی خودنو ولوی خودنو و قدورن و دیگنا راسیات نکلک پزے پراتا غٹ غٹ پیریان بوجھتا ول کنا فدی بے پخول و خلق دلوی اڑے خورے امون دو دست کوئے فدی بانے بے اسم کول تیار بخورے ہوئی منگو دوی اے آل داود داود والا داود اولادا عمل کے بے شکرن دا شکر گزار سرا و قلیل و لگدی من عبادی شکور لما دا بندگاون شکر گزار فلما قضینا نکل چی منگا فیصلہ اکلا علیہ بل سلیمان علیہ السلام الموت دا مرگو ما دلہم خبر ورنکو دی خلق لا دی پریانو لا علاموت ہی دغا مرگو دغا دا مرگ الا دابت الارض مگر دزمک چنجی یعنی وینو تاکل من ساتہو خوڑے ہمساد ہمساد آغو دیر وقت آغو اولادو دیر کلونو اولادو چنجی پیورس کے لگی سر پریانو بیت المقدس مقدس جوڑو ہوئی حیکل سلیمانی پک جوڑو ناغی ربا کما وفات گئی ندیرہ کار نکی بس دے پدا کا سٹائل کے ہوتے چھو کونٹے دا سلے رہے تو دولا دوخت پیش ہوئی ہو کونٹے شوئی ہوئی ہیں تو اولادو دے آغی ہوئی کدی منگ تبوری بزر در بیکار کو نو خبر نہیں چھ رہے ہو پات شوئی دے سو وقت پچھ کونٹے آغی وینو خورن دے رو گھر دے فلما خرا کلج سلیمان علیہ السلام رو ورزیدو تبینت الجنو حال معلوم شد پریانو انسانانو پریانو تا اللو کانو یعلمون الغیب کچر دی پا غیب باندے پوئے دے کہ پریان پا غیب پوئے دے گا نا ما لبیسو دی بنوی سار شوی فی العذاب المحین پسخ کار کے پسخ تذاب کے احنا فدا پت فدا سو کوئی چی پریان سر علم دا غیب دے دا کافر دے خضا پتہ تلا کہلا سر قربانی نہیں کی گی مسلمان مبارک بنا خفی گی سب کی بمون نہیں کی یا کافر رہے پریان نہ پوئی گی لقد کان لسبا ان یقیناً وہ دا سبا والو دا پارا فی مسکنہم داغی دا ستوگ نے پزے کے واقعہ ملک سبا یمن یمن چوتا ہوئی آیتاً دلیل دا توحید جنتان دو کتارون دا باغنو عن یمین و شمال خیو گس طرف تا کلو منگو تویلو اخرے من رزق ربکم دخل رب در رزقنا دغشان پا مزو کی مکی والدی وشکرو لہو شکر ادا کرے داغ بلتن طیبا سرباز مکدا کلے مزیدار و رب غفور بخون کی رب دے فاعرضو ناغی مخوالو دا توحید نو دا شکرنا نہ کتاب سے مخواڑو مکی والو نہ آگی انجامو گوڑے فارسلنا علیہم را اخلاص کے منگ پاگی باندے سیل العرمی سیلاب دبن تردی شوی دی ڈیم جو کڑو اڈیم پر اخلاص شو
اقرب الموارد لکھی سیل العرم گٹے چی سڑے جمع کی ہو بند تڑی آگے تو بھی لکھی یا صرف نم یو سڑے ہو اگر خوب کے دلو سے منگکان دا شے کچکی ناگر التنا ہجرت کو امدنی سے ترا گئے نہ داغ پنم بان یسرب آباد شو نہ بیا بخف وزان بیا روح ملامت کو لا تصریب علیکم اليوم کنا یسرب دا گتم یزان ملامت کو نہ آگا ڈیم راخلاص شو لا عذاب پدی آگلو نہ شکری کولا وبدلناہم بجنتیہم منگ دیلا ددید باغ ان کو بدل کے وار کو دا 542 عیسوی کے علاوہ کے شو 542 نبی سلام کرے پیغمبر سے 571 اے ڈی آفٹر ڈیپارچر پس تختو دی سارے سلام درست کو ادا 542 عیسوی کے شو ہے 571 542 میں اس کے لیے کا فاصلہ رہا جنتیں دو باغوں نمبر کو زوات اکل خمتن بے خوند میو والا و اصل نو غزان ہو و شیء من سدر قلیل او یو قسم ہو دلگو بیرونا تفسیر المیسر بھی کی ازجدار اصل ازجدار اس سے بھی لیشی پیش ازجیو باغی کیوں اول اللہ سے کل باغات نہ شکری کا ولن بیا ملغ شذ نہ ورتو مکی و تو سم شے نہ انجام گو رہے ذالک جزائناہم دا مونگ دل سزا ورکا بے ما کفرو لکا چدی کفر کو نہ شکری کو لا وحل نجزا امونگ دا سے سزا نہ ورکو الا الکفور مگر دل وے منکر تا وجعلنا بینہم جور کلو مونگ دی ترمینز و بین القرى اللتی دا آغا کو ترمینز بارکنا فیہا چھو مونگ پائے کے برکتا چولو شام ادانور فلسطین یلی قرآن ظاہرہ پلا رخ کا رکی لی فدے کہ اللہ یوں برکتا چولو پلا رہ بطل اب اس کے لیے بس برغ نیز دیو وقدرنا فیہا سیر من مقرر کرو پدے کے منزلنا سیرو فیہا گرزے پدے کے منگوتے لیالی و ایام آمینین شپے و درد پامن دے ظالمان ہوئے پا قال سرے انوے پا حال سرے ہوئے یو حالی یو قالی قال لازے چویم یو حالی سچے کوم دا حال دے گنا پا حال کے وے حالیاں سیوے باعد بین اسفارنا لرے والے پیدا کے زمان پا سفر انو کے دا کلی لرے لرے کے چی کلی لرے شی نبیا لوٹ مار ڈیر شی امن ختم شی کل چے نا منظور گڑے نا پا خواڑا ٹانگے وے نا منظور گڑے سر بخل کو ٹانگے لوٹا لے گنا مشران ہوئی زنگلن ہو دا غزے شاہ باز گڑے نوائی تر دیزے نا اس کلی دینا اس لوٹ مار کی گیزو نا کورو نا ملک آباد شا گنا وظلموا انفسهم دیوی باعد بین اسمان سفرنا وی لرے لرے کے وظلموا انفسهم آغی ظلم کو بخل زاننو وجعلناهم احادیث کل منگ آغی زڑے دے عبرت کسے ومزقناهم منگ آغی تسنس کل کل ممزقن فپورا پورا تسنس کولو ان فی ذالک لا آیات یکن پدی واقعی کی خامخا نخشتا دے دے مکی والو دا پارا او دا ہر لکل صبار شکور دا ہر صبر کون کیو شکر گزار دا پارا وَلَقَدْ صَدَّقَ عَلَيْهِمْ یقین دشتنے کو پدی باندے ابلیس ظنہو ابلیس پل گمان ابلیس ویلو کنا لا تجدو اکثر فیہم اکثر ہم شاکرین تو پدے کہ اکثر شکر گزار نمو میں اللہ تعوی تو اللہ شکر دی اللہ ہوئی کداغا مکی والدی اکو سنی دی کاغا سبا والو تو اللہ شکر فَتَّبَعُوا دی پاغا پسی روان شوال تو شیطان پسی روان دی اِلَّا فَرِيقًا مِّنَ الْمُؤْمِنِينَ مگر یو ڈلہ دا مومنانونا یعنی پیغمبران شیطان پسی نزی وَمَا كَانَ لَهُ نَوْلَغْ شَيْطَانَ عَلَيْهِمْ پَدِي مِنْ سُلْطَانٍ اِسْتَاكَدْ دَ بِلَارِ كَوَلُو اِلَّا مَگر مُنگ دی مسلط کولینا علماء دی رفای چھ مُنگ جدا کو مَنْ يُؤْمِنُ بِالْآخِرَ آغا سوک چھ ایمان دری پا آخرت مِن مَنْ دَ آغا چانے جدا کو ہوا مِنْ هَا فِي شَكْ چَغَدْ آخِرَتْ بَبَارَكِ پَشَكْ كَرَيْن وَرَبُّكَ عَلَى كُلِّ شَيْنْ حَفِيظ تَعْرَبْ دَ هَرْ سِدْ حِفَاظَتْ كَوْنْ كَرَيْن وَلَدْعُ الَّذِينَ زَعَمْتُمْ او آئے اے دمکے کافر رو بلے آگا کسان کہ سا خدا غیب بارکی گمان دے جدا خدایان بھی من دون اللہ سیواد اللہنا لا یملکون آگے ہو اختیار نلری مثقال ذرتن دیوی ذرے برابر کہ سماوات پس مانو کے اختیار نشتا والا پی لارن پس مگا کے وما لہم نشتا دیر پارا فی ہما پدے دوارو کے من شرکن اس برخا وما لہو منہم نشتا دے راغل پارا پدے کے پدے کے من زہر اسو کم دادین دی اللہ سر امداد ہم نے ریکلے پاسمان عظم کتے ولا تنفع الشفاع فیدن اور کی سفارش تدے کافر دا پارا عندہو دا غپنز اللہ لمن مگر آغا چدا پارا سفارش پیدا اور کی ازی نلہو چا اللہ غتی جارتو کی حتی دیو پیر کی تردے پورے دا فزیا
کلا شیر درکلی شیان قلوبهم داغی دزلوننا قیامت کی قالو دی بوائی دا فرختی وائی مازا قال ربکم ستاسو رب سویل دی فرختو عجزی بیانی دا اللہ سے کلام کی اور فرختو باندے روب رزی نقالو والحق غیب وائی بلکل حق حکم کر دے وہو العلی الكبیر غپور طول شان والا دے دا فرختو عبادت مکوے تاسو وائی دا منگ سفارش کی فرختی کمزوری دی قلو وائی من یرزقکم تاسو لسوق رزق در کی من السماوات والارض اسمان نوز مکنا قلو وائی اللہ اللہ راکی رزق اللہ راکی نو کری دا فر رزق نہ راکی دا فر سبب دے من السماوات والارض اسمان نوز مکنا قلو اللہ راکی و انا و ایاکم یکن منگو تاسو کیو تن لعلا ہدن خامہا پہلیت باندے دے او فی ضلال مبین یا پخکار گمراہے کے دے قل لا تسالون او آیا تاونا تپوس نشکی دے عما اجرمنا داغ جرم چی منکڑ دے ولا نسالو زمونم تپوس نشکی دے عما تعملون داغ چی تاسو کوے اپنی عمل زی موارے کافرانو قلو آیا یجمعو بین نار ربنا زمون رب زمون پمیس کے جمع کی ثم یفتح بیننا بغم میس کے فیصلو کی قیامت کے بالحق پہ انصاف وہو الفتاح اغا خفیصلہ کا ان کے العلیم کو دے قلو اے ارونی اللذین ماتا کسانو خائے الحق تم بھی تاسو اغیس رزان گوٹو چین کرے شرکا شرکان کلا چرے اغا شرکان ندی بل ہو اللہ بلکہ اغا اللہ یواز دار سمالک کے العزیز الحکیم ضرور حکمت والا وما ارسلناک تنے لے گلے منگا اے نبی الا کافتا للناس مگر طول خلق دا پارا منگا لے گلے بشیر نذیر لیکن اکثر خلق لا یعلمون نپویگی ویلہ دا مکی پیغمبر دے اللہ ویلہ طول خلق پیغمبر دے دا امریکی و دا ویسٹ انڈیز و دا امریکہ دا پاکستان دا ہر دے پیغمبر دے قلو ویا لکم میعاد یومن تاو دا پارا دا خاص دنیتا مقرر دا کافرہ نا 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 ویقولون متا هذا الوعد دی بوائی چی کلپ دا فیصلہ پورا کی گی ان کنتم صادقین کے تاسو رشتنی ہے او آیا دا غیر پارا یو میعاد میعاد تا کلشی وقت یوم دے ورز مقرر دے لا تستغفرون عنہ ساعا نبشی رست کے لئے دا غیر یو سات ولا تستقدمون نو مخی کے دے شے وقال اللذین کفرو کافروا ایلن نؤمنا منچر ایمان نرلو بحاز القرآن فدے قرآن کافر بھی قرآن نمنم ولا بالذين فاغ كتابن بين يديه جدنا مخكريم ولو ترى الله يغرا فتره تو وين اذ الظالمون موقوفون كاش دا ظالمان بود رول شي عند ربهم دخل رب مخك عجيبه تماشه بوين غوري يرجعوا بعضهم كبي بعض دديلا بعض لن قول بعض جوابنا دا وجد دا مخك صورت کے چوي دا مشران نبدي بيزار شول قران نہ مانے کن یو بل دب خبری کی وائی واہ کسان استو جو پوش کمزوری کلشیو مریدان و کشران زمیداران بوئی للذین استکبرو آئی کسانو تبوئی جزان پلوے کلیو استاستا غلط پیرتو غلط مشرت بوئی لولا انتم کچھر تاسو نوے کنا لکننا مومنین من بخام خام مومنان وے ستا دو جز کافر شموئی قال الذين استكبروا هو اياغ مشران جزان الوي گردو للذين استضعفوا كمزور تبوي ان نحن صددناكم اي من تاسو من کلو عن الهدى د قران د منلونا من تاسو من کلو د اسلام نا بعد اذ جاءكم لست دين تاسو صدار اگ بل كنتم مجرمين بل کہ تاسو بخفل مجرمان و اسلام نہ منو وقال الذين استضعفوا كمزور کل ایشو کسان بووی للذين استكبروا اغتان ہوتا بل مکر الليل والنهار بلکہ استاو دشپی اور ازے دشپی اور ازے استاو مکونا از حق خلاف سے کہنے جرگے و خبر دے استعمروننا کہا جب اتاو سو ممتا بیان کو وننکو چھ ممتا کفر کو باللہ لاللانا ونجعل له اندادا ونجعل له واکی دو دور اغلی شرکانو واسر النداما او اغیو پر لگی اختیمانی ناو پٹی انستاز شپار از بتاسو لگیا وی دے حق پر اس کو پسے شپار از بٹا رہے دے وابیان دیو پنپیریان دیو دا دیو دا دی نداغی خبرو خمون اتم بولو دا حق نکنا لما راولا عذاب کرچے عذاب ہوئینی وجعلنا الاغلال من بتوکونا واچو فی عناق اللذین کفرو لکافرانو پسرتونو کے توق بولا واچی توق مرابا کیا کی جہنم تا حل یجزونا دلو بدن شور کول اللہ ما کانو یعملون مگر دلیل کارنو اما ارسلنا ندلے گلے من فی قارہ دن پیس کے لیے من نذیر سو کے رور کون کے کم کی سمجھ پیغمبر تلے دے یا یر اور کون کے تلے دے نویل با غٹانو دا آغی بدمست خلکو انا بما ارسلتم بہی کافرون
لیکن منگ پاگ سے کفر کو جداز پیرا لے گلی شوی ہے منگ تے انکار کو نہیں منو. وقالو وغی ویل نحن اکثر اموالا و اولادا مستحنا ڈیر مال و ڈیر اولاد والیو اگر منگ مالداریو منگ پہکیو تغریب خوار پڑھ کے. وما نحن بمعذبین منگ بچر پازاب کے مبتلا کولی نشو منگ مالداریو سڑیا. قلوا يا ان ربي يكنن زما رب يبسط الرزق فراخر ذك من يشاء وجل شو غلي ويقدر تنجر ذك جل شو غلي دان جي سو کے خوخ نہ مال دار کی نہ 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 خوخ نہیں نہ تے امتحان کی. ولكن اكثر الناس لا يعلمون دیر ہر ایک نہ پوری کی پدی حقیقت نہ مال دار نہ جان روشو خطب مال جان ویلے کے. وما اموالكم الذي مولنا استاس ولا اولادكم نستاس اولاد بلتی تو قربکم آغسیج تاسو نزدے کے آئندن آزول فامنگ تپا نزدے کولو منگ تپا دین نزدے کے گے. اللہ من آمن البتا چا چیمان روڑو وعمل صالحان نیک عملیو کو کدی مال لگی ناللہ وفعلائک لہم جزاء الضعف دائی کسان دپارا ڈبل بدل دا دو چندو بما عملو دا غیر عملون دا وجہ وهم في الغرفات يباغي پبنگلو کے آمنون امن والبوی. والذين يسعون اغسوك چی کوشش کی فی آیاتنا زمون دا آیتنا پا مقابل کے معاجزین کمزور کون کی دیلا پخپل گمان اولائک داغے کسان با فی العذاب محضرون فعذاب کے داخل کلیشی. قل او آیا ان ربی یبسط الرزق لمن یشاء لما رب رزق فراخی جارے چھو گواری من عباده لخفل و بندیانونا و یقدر له تنگی چارے چھو گواری و ما انفقتم سے چھ خرس کے تاسو من شہن سسیز و هو یخلفه اغب داغی عوض در کی و هو خیر الرازقین اگر دیر خرزق ورکا ان کے دیں و یوم یحشرهم جمیعا و کمر سے برا جمع کی طول اللہ پر طول جمع کی. ثم یقول للملائکہ بیا بوائی ملائکو تا دادا ملائک و عابدین نری بندگان دا جبریل نمونہ لگے پتا تعبیس کی یا جبرائیل یا میکائیل دا پاغی رد دے احا اولائے ایاکم کانو یابدون اللہ بہتے ہوئی آیت دے کسان استاذ سے عبادت کو یا استاذ پر رہنا ہے عبادت کو. قالو پر اختیبوی سبحانک پاکی تعالی انت ولینا تزمون واقدار من دون احندی پا مقابلہ کے بل کانو یعبدون الجنن بلکہ دی پا اصل کے دا پیریانو عبادت کو تیری اتر ازان نہ پریختہ جو اکڑے ہوا اکثر ہم بھی مومنون اکثر دی باغی یقین کہ ان کیوں فل یوم انن لا یملکو اختیار نہ لری بعد حکم لے بعض بعض استاہ دا بعض پارا نفع ولا ضرر نہ دا فیدی نہ دا نقصان و نقول اللذین ظلمو منگ بوایو آئے کہ سامدہ جو شرک کے کڑے زوقو سکے عذاب النار عذاب دور اللتی اغور کنتم بہا تکذبون دا و دا غین انکار کو و ذات اتلا علیہم کرچلو ستیشی پدی باندے آیاتنا بینات زم آیتنا اخکارا قالو دیوائی ما حازا الا رجل ندے دا پیغمبر مگر یو دا سی سڑے دے یوریدو چگوالی این یسدکم چگوالی تاسو عما دا بندگی دا غچانا کانا یعبدو آباؤکم سلو تاسو مشران دا عبادت کو او دا غوالی کنا اگوی اللہ ترا غوالی. وقالو دیوائی ما حازا دا خون دی دا آیتنا الا افکن مفترا مگر دا زن جو کلیشی دروغ دی یو قرآن دروغ دی. وقال الذين كفروا ويا كسان چ کفر کرے الحق دا حق مبارک لما جاءهم ما جاءی تراغه نو وی دا حق جادو دے اختارا وما اتیناهم ند ور کلے مون دی لمن کتبن سے کتابون یدرسون ها چ دی درس کی دا غی درس کو کا وکنا دا قران دیڑو درس نکی. وما ارسلنا الیہم ند لے گلے مون دی تا قبل کا سانہ مخ من نذیر سو یرا ور کون کے سو بیان کا ان کے پجواز دا شرک ندی صرف کتاب شتا درس مرس نکی نوال پیغمبر تلے چی شرک اتاغی ثابت ہو انا شرک والے کتاب شتا. وکذب اللذین دروجن گرنو پیغمبران لائے کسانو من قبلهم شدین مخی وما بلغو اور ندر سدرے دا موجود خلق معشار ما لسمی اسی دا آغیتا آتیناهم چی منگ آغی مخی نے خلقو لور کرو ادری دو مخ کے خلق اللہ رو دیر ترقی آفتا ہو دا اسنی دا آغی 10% نبی مخ کے دیر چکی اللہ ختم کرلو. فکذبو رسولی ولی ختم کرو آغی دروجن اگرن زما رسولان فکی فکان نکیر سنگو زما عذاب ورکول سنگو سنگو اگو را گنا ورشا. قلو آیا اے نبی دی خلق تو آیا انما اعزکم بواحدا یکن دا اس نصیحت کم دے وی خبرے اندادا تقومو للہ
چ ادرے گئے دا اللہ دا پارا دسڑنا انا دوباسا ادرے گئے مسنا و فرادا دو دو و فرادا یواز سلا ثم تفکروا بیتا سوچو کے نو پوئے وشے ما بصاحبکم چنشتا استاسو پدے پیغمبر من جنت اس لیون تو ان ہوا دے خون دے الا مگر نذیر لکم استاسو تا یر در کون کے دے بین یدے عذاب شدید سخت عذاب نمخ کے پیغمبر دوی مسلمان شاہ یعنی جہنم تبلال شے سخت عذاب دے دے قل ویا اے نبی ما سألتکم زنو غالم ستاسو نامان دے وقت ستاسو نامن اجر سا اجر قدے بیان باندے لکا دا پارلو دا نور خلقو لکی سگوز پیسے نگوارم فہو لکم ناغا ستاسو چوک ما سے غفتی ناغا ستاسو جزا ان اجرین زما اجر الا علی اللہ مگر فا اللہ وہو علا کل شین شہید آغا پارسیس کوئے دے علم دے ہوا یا ان ربی زما رب یغذب ہو بالحق ولی باطل پا حق علام الغیوب خپوئے دے پٹول عیبونو قلو ویا جا الحق راغ حق وما یبدل باطل یبدئ الباطل نشخ کر کے دے باطل وما یعیدو ندوبار رات لیشی قلو ویا ان دوللتو پچھر بالفرز بیلاری مستاسو فخیال فانما اضل على نفسي یقینا زبیلارے کے غم دخ پلزان دا نقصان دا پارا وان اهتدیتو کچھر ما ہدایت مندلے دے فبما یوحی لی ربی ناغی وحی دا وجہ میں مندلے چھر مارا بما تکی انہو سمیع قریب یقینا غور دن کے اوڈیر نزدے دے ولو ترا کچھر تالی دلوے حال دا دے خلکو نحیران شوی بوے اس فضعو کلچی با اویری گی فلا فوتا نبچ کے دل بنی وأخذوا وديب أني ولشي من مكان قريب لزين نزدينا وقالوا ديب وي آمنا به منغا اس قیامت کے ایمان روڑ دے اللہونا وأنا لهم التناوش وسنگ روی دا دید پر حاصلول دا ایمان من مكان بعید دا دم لرزینا آخرت کے دم لرزے کی ایمان نکب لیگی دنیا کے وقد کفروا به لیکن اندی دے قرآن نے انکار کرے دے توحیدنا من قبل مخ دنیا کے ویقذفون بالغیب دیو پتو خبرے کولے من مکان بعید دلر زینا اوتے بوتے بے بے قرآن پورے بے خاندل وحیل بینہم بن بواچ ولشی دی ترمیان رابشی و بینما یشتہون و دا آغی سیس ترمیان دا چی دیئے گواری کما فعلا لگا چی عمل کلشی ہو تیسر باغ شانتی کی گی بے اشیاء رحم نبی پیر بایان و سرا نبی جی کم یاران و مرگرو من قبل و دمخ کے دینا انہم کانو یکنن و دی فی شک کے موری پسخ شک کے بپوخ شک کے بس گی ہاں سبحانہ کلیم سبحانہ کلیم